أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب جنين المرأة وأن العقل على الوالد وعصبة الوالد لا على الولد. مانا بۇ ئۆلتۈرۈلگەن ئايالنىڭكى تۆرەلمىسى، قورسىقىدىكى بالىنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭكى بابىدۇر. يەنە شۇنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭ بابىدۇركى، جەزمەن ئەقىل، يەنى تۆلەم ئاتىسىغا بولىدۇ. ۋە ئاتىسىنىڭكى ئەسەبە، ئەتراپىدىكى تۇغقانلىرىغىچۇ بولىدۇ ئەمەس، بالىسىغىچۇ بولمايدۇ. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ ئەمدى. مانا ئالدىنقى بابىمىزدا بابۇ جەنىنىل مەرئەتى. يەنى بىر ئايالنىڭكى قورسىقىدىكى بالىنىڭكى ئۆزى چۈشۈپ بىر ئادەم چۈشۈرۈۋاتقان بولسا، ئۇنىڭغا قانداق نەرسە كېتىدۇ؟ قانداق، يەنى تۆلەم كېتىدۇ يا قىساس ئېلىش كېرەكمۇ؟ دېگەنلىكنىڭكى ئۈستىدە ئۇ يەردە شۇ توختالغان. ئەمدى مانىڭدا ئەمدى بابۇ جەنىنىل مەرئەتى دېگەن گەپ. بۇ يەردە مەرئەتى دېگەن گەپنىڭ ئۆزىدىن، بۇ يەردە ئەمدى ئايال تۇغۇلغان بالىنىڭكى گېپىنى، قورسىقىدا بالىنىڭ گېپىنى، ھامىلىنىڭ گېپىنى دەپ بولغاندىكىن، ئەمدى بۇ يەردە شۇ قورسىقىدىغا بار بولغان ئايالنىڭكى ئۆزى ئۆلتۈرۈۋېتىپتۇ بىر ئادەم، بىر ئايال. بىر ئايال نېمە قىلىپتۇ؟ ئۆلتۈرۈۋېتىپتۇ. بۇ يەردىكى مۇراد، يەنى بابۇ جەنىنىل مەرئەتىل مەقتۇلەتى. يەنى ھامىلىدار بولغان ئايالنىڭكى ئۆزىنى ئۆلتۈرۈۋېتىپتۇ دېگەن گەپ. مۇشۇنداق ئۆلتۈرۈۋاتقان بولسا، بۇنىڭكى ھۆكمىنى بۇنى قانداق قىلىمىز؟ ئەمدى بۇنى قانداق قىلىتتۇق؟ يەنى شۇنىڭ ئۈستىدىكى بابتۇركى جەزمەن ئەقىل. مانا يۇقىرىقى بابتا ئەل ئاقىل دېدۇق، يەنى تۆلەم دېدۇق. تۆلەم دېگەن گەپنىڭ ئۆزى ئەنە، ئۇنىڭكى شۇ تۆلىنىدىغان ھېلىقى تۆگىنىڭ گېپىنى دېدۇق. ئەمدى بۇ يەردە ئەمدى تۆلىنىدىغان تۆگىنىڭكى گېپى بولغاندىكىن، بۇ تۆگىنى كىم تۆلەيدۇ دېسە، شۇ ئۆلتۈرگەن قاتىلنىڭكى ئەسەبە دەيدىغان تۇغقانلىرى بار. شۇ تۇغقانلىرىنىڭكى ئۆزى نېمە قىلىدۇ، ئۇنى تۆلەيدۇ دېدۇق. ئۇنداق بولغاندىكىن شۇ ئۆلتۈرۈلگەن ئايالنىڭكى شۇ تۆلىمىنىڭكى ئۆزىنى، مەن تۆلىمىنىڭ ئۆزىنى كىمگىدۇر؟ ۋالىدقىدۇر. يەنى ئاتىسىغىدۇر. يەنى ئۆلتۈرگەن قاتىلنىڭكى ئاتىسى نېمە قىلىدۇ؟ ئۇنى تۆلەيدۇ. ۋە شۇنىڭدەك ئاتىسىنىڭكى يېقىن تۇغقانلىرى. يەنى ئاتىسىنىڭكى يەنە ئەركەك تۇغقانلىرى بار، يەنى ئاقىل دېگەن گەپ. شۇ ئاقىل دېگەن گەپنىڭ ئۆزى ئەنە شۇ بىر ئادەمنىڭكى ئاشۇنداق بىر ئادەم ئۆلتۈرۈۋاتقان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر قانچە تۆگە تۆلەش كېرەك. يەنى شۇ تۆگىنىڭكى ئۆزىنى بۇ ئادەمنىڭكى ئەتراپىدىكى تۇغقانلىرى نېمە قىلىدۇ؟ تۆلەيدۇ، ئۇنى ئاقىلە. يەنى توسقۇچى تۇغقانلار تۆلەيدىغان نېمە ئۇ؟ دىيەت، يەنى تۆلەم دېگەن گەپ بولدى. ئۇنداق بولغاندىكىن، بۇ يەردىكى ۋالىدنىڭ ئۆزى، يەنى ئۆلتۈرگۈچى بولغان قاتىلنىڭكى ئاتىسى نېمە قىلىدۇ؟ تۇغقان تۆلەيدۇ. ئۇنداق بولغاندىكىن ئاقىلنىڭكى ئۆزى شۇ ئۆلتۈرگۈچى بولغان قاتىلنىڭكى ئەر تەرەپتىن بولغان تۇغقىنىنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ ئۇنى؟ ئاقىلە شۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە شۇ ئۆلتۈرۈلگەن شۇ ئايالنىڭكى، ھامىلىدار ئايالنىڭكى، ئۇ ھامىلىدارنىڭكى، مانا ئۇنىڭكى دىيىتىنىڭكى ئۆزى، تۆلىمىنىڭ ئۆزى، ئۆلتۈرگەن قاتىل ئايالنىڭكى يا ئەرنىڭكى ئۇ ئەركەك تۇغقانلىرىچۇ تۆلەيدۇ. ئەركەك تۇغقانلىرى تۆلەيدىغان بۇ تۆلەم، مانا ئاتىسى تۆلەيدۇ، ئاتىسىنىڭكى ئەركەك تۇغقانلىرى نېمە قىلىدۇ، ئۇنى تۆلەيدۇ. ئەمەس، بالىسىغىچۇ تۆلەتىلمەيدۇ. يەنى، بالىسىغا نېمە قىلمايمىز ئۇنى؟ تۆلەتتۈرمەيمىز. بالىسى تۆلىمەيدۇ، ھېلىقى ئۆلتۈرگەن قاتىلنىڭكى نېمىسى بولغان بولسا، ئۇنىڭكى ئاتىسى ھەم ئاتىسىنىڭكى تۇغقانلىرى تۆلەيدۇ. چۈنكى ئۇ ئايالنىڭكى، مەسىلەن، قاتىلنىڭكى، بۇ ئايالنىڭكى ئۇ بالىسى يا ئېرى دېگەن ئۇ نېمە بولىدۇ؟ ئۇ ئەسلى بۇ ئايالنىڭكى، يەنى مىراس تۇغقانلىرى بولىدۇ. مىراس تۇغقانلىرىدىن باشقىنى نېمە دەيمىز ئۇنى؟ ئەسەبە دەيدۇ. شۇنداقچۇ تۆلەيدۇ بۇنى دەيدۇ ئەمدى. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب. ئەمدى بۇ بابنىڭكى ئەمدى قويۇلۇش، تەلەپپۇز شەكلى مۇشۇ. لېكىن ئۇنىڭدىن ئىمام بۇخارىي ئىرادە قىلىۋاتقان مەزمۇن ھازىر بىر دېگەندەكچۇ مۇشۇندىن شۇ ئىبارەت دەپ قارايدۇ ئۆلىمالىرىمىز، يەنى بۇنىڭ شەرھى قىلغان ئالىملار. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھۆكۈم قىلغان ئىدى. بىر ئايالنىڭكى قورسىقى چۈشۈپ كەتكەن، شۇ ھېلىقى ھامىلىدارنىڭكى ھەققىدە بەنى لەھياندىن بولغان. بەنى لەھياندىن بولغان بىر ئايال باركەن. بۇ ئايالنىڭكى ئۆزى ئەسلى بىر، ئىسمى نېمە، بىر ئادەمنىڭ ئىككى ئايالى باركەن. ئىككى ئايالنىڭكى ئۆزى شۇ بىرسى غامىدىيەمۇ، يەنە بىرسى ئەپىپەمۇ ئاشتاقكەن. شۇ بىرسى بىرسى ئۇرۇشۇپ، بۇ ھەلىم ئىبنى بىلىمى دەيدىغان بىر ئادەمنىكى. شۇڭا بىرسى تاش ئېتىشىپ، بىرسى يەنە بىرىنىڭكى قورسىقىغا تاش ئېتىپ ئۆلتۈرۈۋاتىدىكەن. ئۆلتۈرۈۋاتقاندىن كېيىن شۇ ۋاقىت ئۆزىدە قورسىقىدا بالا چۈشۈپ كېتىدىكەن. چۈشۈپ كەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ بالىنى ئۆلتۈرگەن ئايالنىڭ ئۆزى بىر قۇل تۆلەيدۇ. غەررە، يەنى ئاق بىر ماددا بىر نەرسە تۆلەيدىكەن، يەنى قۇل ئايال ياكى قۇل ئەرچۇ تۆلەيدۇ دەپ نېمە قىلغان؟ ھۆكۈمچۇ قىلغان. ئاندىن كېيىن دەيدۇ ئەمدى. ھۆكۈم قىلىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ھېلىقى ئايالكى پەيغەمبەر، ھېلىقى ئايالكى ئۇنىڭغا ھۆكۈم قىلىندى غەررە بىلەن. تۆلەڭلار نېمە قىلسۇن، تۆلەپ بەرسۇن دېگەن بۇ ئايالنىڭ ئۆزى، ئۇ نېمە قىلدى؟ ئۇ ۋاپات بولۇپ كەتتى. ئەمدى ئۇ نېمە قىلدى؟ ئۇ ۋاپات بولۇپ كەتتى. ۋاپات تاپقاندىن كېيىن ھۆكۈم قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن بۇنىڭكى مىراسى ئۇنىڭ ئوغۇللىرىغا ۋە ئېرىگە بولىدۇ. جەزمەن ئەقىل. مانا ئەقىل دېگەن تۆلەم. يەنى شۇ ئەقىل شۇ ئايالنىڭكى نېمىسىگە بولىدۇ؟ ئەسەبەسىگە بولىدۇ. يەنى شۇ قاتىل بولغان ئايالنىڭكى ئەسەبىسى بولغان، مانا ئاتا تەرەپتىن بولغان تۇغقانلىرىچۇ بولىدۇكى، ئاتىسى، شۇنىڭدەك ئۇ ئاتىسىنىڭكى مانا نېمىلىرى بولىدۇ؟ ئاتىسىنىڭكى ئاكا، يەنى ئوغۇل بالىلىرى، ئاتىسىنىڭكى ئاكا ئىنىلىرى مۇشۇنداق نېمە قىلىپ بېرىدۇ، تۆلەپچۇ بېرىدۇ دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداق نېمە قىلغانتى، بۇنىڭغا مانا ھۆكۈمچۇ قىلغانتى دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن ئاشۇنداق ھامىلىدار بىر ئايالنىڭكى ئۆزى، ئۇ نېمە قىپتۇ؟ ئۆلۈپ كېتىپتۇ. ئۆلۈپ كەتكەن بولسا، بالىسىنى ئاشۇنداق ھۆكۈم قىلىپ، ئۇنىڭكى ئۆلۈپ كەتكەن ئايالنىڭكى، مانا ئۇنىڭكى تۆلىگىنى ئەقىل، ئۇ قاتىلنىڭكى ئاشۇ ئەر تەرەپتىن بولغان، مانا تۇغقانلىرىنىڭ ئۆزى بۇنى نېمە قىلىپ بەردى، ئۇنىڭغا تۆلەپچۇ بەردى دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن بۇ ئۆلگەن ئايالنىڭكى بۇ قالغان مىراس بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مىراسنىڭ ئۆزى بالىلىرى، ئېرى ئالىدۇ. ئەمما ئاتىسى، ئاتا ئەر تۇغقان بولغاندىن كېيىن بۇنىڭ ئاتىسى، ئاتىسىنىڭكى ئاكا ئىنىلىرى دېگەندەك بۇ ئەسىب بولىدۇ. ئەسىب بولغاندىن كېيىن، چۈنكى بۇ ئايالنىڭكى بالىلىرى، ئېرى بولغاندىن كېيىن ئۇنىڭكى ئاتىسىنى ئېلىشقا نېمىسى يوق. ئۇ مەھجۇب قىلىدۇ، ئۇنى توسىدۇ. توسقاندىن كېيىن بۇ ئەسەبە دەپ ئاتىلىدۇ. ئۇ چاغدا بۇنىڭكى ئالىدىغان، بېرىدىغان ئۇ قاتىلنىڭكى نېمىسىنىڭكى ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇ شۇ ئەر تەرەپتىن بولغان تۇغقىنىچۇ بولىدۇ دەيدۇ. ئىبنى مۇسەييەب رەھىمەھۇللاھدىن ۋە ئەبى سەلەمەتىن ئەبدۇرراھمان رەھىمەھۇمۇللاھدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى: ئۇرۇشۇپ قالغان ئىدى ئىككى ئايال، ھۇزەيل قەبىلىسىدىن بولغان بىر ئايال، ئىككى ئايال ئۇرۇشۇپ كەپتۇ. ئانىڭ بانى لەھيان دەيدۇ، مانىڭدا ھۇزەيل قەبىلىسى ئىكەن. شۇنىڭ بىلەن ئاتتى، بۇ ئىككىسىدىكى بىرى يەنە بىرسىگە بىر تاشنى ئاتتى. ئاتقاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۆلتۈرۈپ قويدى بۇ ئايال شۇ ئايالنى ۋە ئۇ ئايالنىڭ قورسىقىدىكى بالىنى ئۆلتۈرۈپ قويدى. تاشنى ئېتىپلا قانداق بولدى؟ قورسىقىغا تاش ئاتقاندىن كېيىن بۇ ئايالنىڭكى ھەم بالىسى چۈشۈپ، ھەم ئۆزى ئۆلۈپ كېتىپتۇ. ئۆلۈپ كەتكەندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇلار پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا داۋالىشىپچۇ باردى. داۋالىشىپ بارغاندىن كېيىن ھۆكۈم قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن بۇنىڭكى قورسىقىغا چۈشۈپ كەتكەن بالىسىنىڭكى تۆلىڭى نېمىدۇر؟ ئۇ غۇررىدۇر. يەنى غۇررە دېگىنىمىز يا بىر قۇل ئەر، يا قۇل بىر ئايال بولىدۇ، دەپ مۇشۇنداق ھۆكۈم قىلدى. ۋە ھۆكۈم قىلدى، ھېلىقى ئۆلۈپ كەتكەن ھېلىقى ئايالنىڭكى تۆلىڭىنى، ئۇ ئايالنىڭكى، يەنى بىر ئۆلتۈرۈۋاتقان ئايالنىڭكى نېمىسىغا، ئاقىلغا ياكى بولمايدۇ، ھېلىقى ئەمدى يەنە بىر ئايال ئۆلتۈردى، ئۆلتۈرگەندىكى قېلىپ قالغان قاتىل ئايال بار. شۇ قاتىل ئايال ئەمدى ئايالغا تۆلەم تۆلەش كېرەك. تۆلەم تۆلەش كېرەك، ھەتتىكى بۇ تۆلەمنىڭ ئۆزىنى، بۇ نېمە تۆلەيدۇ بۇنى؟ بۇنىڭكى ئاشۇ ئەسەبىسى بولغان نېمىسى ئاقىلسى تۆلەيدىكى، يەنى ئەسەبە. يەنى ئەركەك تۇغقانلىرىنىڭ ئۆزى، ئاتىسى ۋە ئاتىسىنىڭكى تۇغقانلىرى مۇشۇنداق تۆلەيدۇ دەپ نېمە قىلىۋاتتى ئۇنىڭغا؟ مۇشۇنداق ھۆكۈمچۇ قىلدى دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، بىر ئادەم مانا ئاشۇنداق قىلىۋاتقان بولسا، ئاشۇنداق ئۆلتۈرگەن بولسا، بىر ئەر ياكى ئايال، ھامىلىدار ئايالنى ئۆلتۈرگەن بولسا، ئىسلام دىنىمىزدا بۇغا قىلىنغان ھۆكۈم، قازى، ئىسلام دۆلىتىمىزنىڭكى قازىسى، مانا مۇشۇنداق نېمە قىلىدىغان گەپ، ئۇنىڭغا ھۆكۈمچۇ قىلىدىغان گەپ دەيدۇ ئەمدى. باب من استعان عبدا أو صبيا. بۇ بىر كىشىنىڭكى بابىدۇركى، مانا ياردەم تەلەپ قىلدى ئۇ كىشى بىر قۇلدىن ياكى بىر بالاغەت يەتمىگەن ھۆر كىچىك بالىدىن نېمە قىپتۇ؟ ئۇنىڭدىن ياردەم تەلەپ قىپتۇ. يەنى ياردەم تەلەپ قىپتىكى، يەنە بىر رىۋايەتىمىزدە ئىستىجارە، يەنى ئارە، يەنى ئارە دېگەن نېمە؟ ئارىيەت كەپتۇ، ئىجارە كەپتۇ دېگەن رىۋايەت. يەنى ئاشۇنداق بىر قۇلنىڭكى ئۆزىنى بۇ ئادەم، بىر ئادەم مەن ئارىيەتكە ئېلىپ، يەنى ياردەم تەلەپ قىلىپ، ئۇنى ماڭا ئىشلەپ بەرگىن دەپتۇ. ياكى بولمايدۇ، بالاغەت يەتمىگەن بىر كىچىك بالىنىڭكى ئۆزىنى بۇ ئادەمنىڭ ئۆزى ئۆزىنىڭكى خىزمەتكە سېلىش ئۈچۈن ئۇنى ئىجارىگە ئېلىپتۇ. يەنى، ماڭا بىر كۈن يا بىر ئاي ياكى 4-5 كۈن بىر ئىشقا نېمە قىلىپ بەرگىن، قىلىپ بەرگىن، مەن ئۇنىڭغا، مەن ساڭا، مەن مائاش پۇل بېرىمەن دەپ. مانا مۇشۇنداق ياردەم قىلغان بولسا، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قۇلنىڭ ئۆزى شۇ قىلىۋاتقان ئىشنىڭكى ئۆزىنى قىلىش جەريانىدا ئۇ ئۆلۈپ كېتىپتۇ. ئۆلۈپ كەتكەن بولسا، بۇ ئادەمنىڭكى ئۆزى، مەسىلەن، ئۇ قىلغان ئىشنىڭ ئۆزى، ئۇ ئادەم رەسمىي بىلىپ، يەنى بىر ئادەم ئۇ ئىشنى قىلسا ئۆلىدىغان ئىش ئەمەسكەن. ئاشۇنداق نورمال بىر ئىشكەن. شۇنىڭ بىلەن نېمە بولدىكى، شۇ ئىشنى قىلىۋېتىپ، نېمە قىلىپ ئۆلۈپ كېتىپتۇ. ئۆلۈپ كەتكەن بولسا، بۇنىڭكى قىساسىنى ياكى بولمايدۇ، بۇنىڭكى تۆلىمىنى قانداق ئېلىنىدۇ؟ بۇ بىر. ئەمدى بۇنىڭدا ئەگەر سەييىدىنىڭكى، خوجىسىنىڭكى رۇخسىتىسىز ئالغان بولسا، ئۇ چاغدا بۇ ئادەم خوجىسىغا بۇ قۇلنىڭكى نېمىسىنى قىلىپ بەردى، ئۇنىڭدا تۆلەپ بەردى. بازاردا قانچە پۇل ئالغان بولسا، شۇ پۇلنى بېرىدىغان گەپ. ئەمما بۇ قۇلنىڭكى ئۆزىنى رۇخسىتى بىلەن ئېپتۇ. خوجىسىدىن، مۇشۇنداق خىزمەت سېلىۋالاي دەيمەن، بۇ ئىجارىگە بېرەمداق، مېنىڭ بىر كۈنلۈك يا ئىككى كۈنلۈك بىر ئايلىق ئىشىم بار يا بىر يىللىق دېسە، ئۇ ئادەم، مانا ئۇ ئادەم قوپۇپ، ھا ماقۇل دەپتۇ سەييىد. سەييىد شۇنداق دېگەندىن كېيىن بۇ قۇلنىڭ ئۆزى ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ قىلغان ئىشنىڭ ئۆزىدە، ئادەمنى قۇلنى ئىشقا سېلىش ئارقىلىق مەن بۇنى ئۆلتۈرۈۋاتىمەن دېگەن قەستەن قىلىنغان بىر ئىش بولمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم نېمە قىلمايدۇ؟ ئۇنىڭ ئۈچۈن تۆلەپچۇ بەرمەيدۇ. ئۇنى نېمە قىلىپ بەرمەيدۇ؟ تۆلەپچۇ بەرمەيدۇ. يەنە بىرسى ئەمدى سەبىيەن. سەبىيەن دېگەن بالاغەت يەتمىگەن كىچىك بالىنىڭ ئۆزىچۇ شۇ. ئەمدى بۇ بىر ئادەمنىڭ ئۆزى مۇشۇنداق كىچىك بالىنىڭ ھۆر بىر ئادەمنىڭ ئۆزىنى، مانا ئادەمنىڭ ئۆزى بۇنى ئىشقا سالغان بولسا، ئۇ ئادەمنىڭ ئۆزى شۇ ئىش جەريانىدا بۇ ئادەم ئۆلۈپ كەتكەن بولسا، بۇنىڭكى ئۆزى كىچىك بالا بولغان بولسا، ئۇنى ھېلىقى ئاتا-ئانىسىدىن سورىمايلا قالغان بولسا، ئۇ چاغىمىزدا بۇ ئادەمنىڭ ئۆزى بۇنى نېمە قىلىپ بەردى؟ ئۇ چاغىمىزدا، بۇ بالىلىرىنى ئىشقا ساۋالاي دېگەن بولسا، ئۇ چاغىمىزدا بۇنىڭكى دىيىتىنى نېمە قىلمايدىغان گەپ، ئۇ ئادەمنىڭ ئۆزى مانا سورىمايلا قالغان بولسا تۆلەيدىغان گەپ. ئەگەر سوراپ ئاشۇنداق ئاتا-ئانىسىدىن، سەن ماقۇل دەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە قىلغان بولسا، ئۇ ئادەم نېمە قىلمايدۇ؟ تۆلىمەيدۇ. شۇنىڭدەك بىر ئادەمنىڭ ئۆزى، ئىشقا سالغان ئادەمنىڭ ئۆزى ھۆر ئادەمكەن. ھازىر ئۇ قۇللۇق دەۋرى يوق. ھۆر ئادەم بولغاندىكىن شۇ ھۆر ئادەمنىڭكى ئۆزىنى ئىشقا سالغان بولسا، شۇ ئىشلەش جەريانىدا قەستەنلا بولمىغان بولسا، ھېلىقى ئىشقا سالغان ئادەمنىڭ ئۆزى، ئۇ ئادەمنىڭكى ئۆلتۈرۈۋېتىش مەسىلىسىدە ياكى تەئەددى يا تاجاۋۇز، يەنى ئۇنى رەسمىي ئۆلمىسۇن دېگەندەك، ما ئادەم ھەممە دىققەت قىلىپ ئاشۇنداق قىلىپ تۇرۇپتۇ، ئۆلۈپ كېتىپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى تۆلىڭى بۇ ئادەمگە كەلمەيدۇ. نېمە ئۇنى تۆلەڭ كەلمەيدۇ؟ چۈنكى ھۆر بولغاندىكىن. ۋە زىكىر قىلىنىدۇ. شۇنىكى جەزمەن ئۇممۇ سۇلەيم دېگەن ئايال مېنى ئەۋەتكەن ئىدى. بۇ ئايال مۇئەللىمىل كۇتتاب، يەنى كاتىپلارنىڭكى ئۆگەتكۈچىسى بولغان نېمە ئۇ كىشىگە. يەنى كاتىپ دېگەن گەپ شۇ ۋاقىت ئۆزىدە كەلگەن قۇلنىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭكى بىر تارىخىنى ئارخىپ قىلىدىغان بىر دەپتەرگە يازىدىغان بىر كىشى ئىكەن. شۇ كىشىنىڭ ئۆزى شۇ ۋاقىتتا باركەن. ھەممىسىگە ما پالان قۇل، پۇلان قۇل، ما دېگەن ئايال قۇل، ما دېگەن كىچىك بالا، ما دېگەن ئەر دەپ. شۇنىڭكى ئۆزىگە، يەنى ئۆزى تونۇش باشقا بىر ئادەم. شۇ يەرگە بىر ئۇممۇ سۇلەيم دېگەن بىر ئايال، ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئاپىسى بولغان. مانا شۇنىڭغىچۇ بىر ئادەم ئەۋەتىپتۇ. نېمە دەپ دېسە، ابعث إلي غلاما، غلمانا ينفشون صوفا دەپ. ماڭا مانا يۇڭنى ئاتىدىغان، يۇڭ ئاتىدىغان مۇشۇنداق نېمە بىر ئۇستىنى ماڭا نېمە قىلغىن، بىر مۇنچە غۇلاملارنى ماڭا ئەۋەتىڭلار دەپتۇ. ئەمدى، ابعث إلي غلمانا، غىلمانەن، يەنى غۇلامنىڭ جەمئىسى غىلمان. ئەمدى بۇ يەردە نەپەشە يەنپۇشۇ دېگەن گەپنىڭ ئۆزى مەنپۇش سۆل ئەلقارەتىدە بار. مەنپۇش دېگەن ئاتتى. يەنى ئاشۇ يۇڭنى ياكى پاختىنىڭكى ئۆزىنى ئاشۇ سەل ئەنە يىرىك بولىدۇ. ئۇنى تېخىمۇ يۇمشىتىپ، ئاشۇ ئۇنداق قىلىش ئۈچۈن ئۇنى نېمە قىلغان گەپ، ئۇنى ئاتىدىغان، يەنى ئاشۇ ھېلىقى ئۇستامنىڭكى، ھېلىقى پاختا ئاتىدىغان ئۇستامنىڭكى دۇكىنىدا نېمە قىلغان گەپ، ئۇنى تارلىق، ئۇنى ئاتىدىغان گەپ، ئۇنى نېمە قىلىپ. شۇڭا يۇمشاق بولىدۇ. بۇ نېمە دەيدۇ ئۇنى؟ نەپەش دەيدۇ ئەمدى. مانا مۇشۇنداق ئىش قىلىدىغان غۇلامنى نېمە قىلىڭلار، ئەۋەتىڭلار. يەنى قۇلنى نېمە قىلىڭلار، ئەۋەتىڭلار. ۋە ئەۋەتمەڭلار سىلەر ماڭا ھۆر ئادەمنى ئەۋەتمەڭلار دەپتۇ. ئەمدى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە قۇللۇق دەۋرى بولغان بولغاندىكىن، قۇللۇق دەۋرىنىڭكى ئۆزىدە ھەممە ئادەمنىڭكى ئۆزىنىڭكى قۇلىچۇ بولمايدۇ. قۇل بولغان ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ ھەممە ئىشنى قىلىدىغان، ھەر بىرسىگە ئايرىم-ئايرىم نېمە بولمايدىغان گەپ، قۇلىچۇ بولمايدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن بىر-بىرسىگە ئېھتىياج يۈزىسىدىن، شۇڭا ھازىرقى جەمئىيەتتىكىدەك، مانا بىرسى، بىرسىنىڭكى، مەسىلەن، ئاشپەز بولسا، يەنە بىرسىنىڭكى موزدۇز بولىدۇ، يەنە بىرسى موزدۇز بولسا، يەنە بىرسى قاسساپ بولىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن، سەيپۇڭ بولىدىغان گەپ، ھەممىنى قىلالمايدۇ. ئۇنى جەمئىيەت دېگەن شۇ. مانا مۇشۇنداق مانا نېمە قىلىش ئارقىلىق بىرسى بىلەن ئالاقە مۇشۇنداق ئۆتىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاساسەن ئىنسانلارنىڭ ئۆزى، مۇشۇ مەيلى قۇل بولامدۇ، نېمە بولامدۇ، ئۆزىنىڭكى ئاشۇ نېمىسىگە ئاساسەن، ئۇنى ئۆزىنىڭكى كۈنلۈك ياكى مۇشۇنداق نېمە قىلىش ئارقىلىق بۇنىڭغا ئىجارىگە ئېلىپ مۇشۇنداق قىلىدىغان بىر ئىش ئادەتلەنگەن. ئادەتلەنگەندىن كېيىن شۇ ۋاقتىدا ئۇممۇ سۇلەيم ماڭا ئەۋەتكەن كىشىنىڭ ئۆزى ھۆر بولمىسۇن، قۇل بولسۇن دېگىنى. قۇلنىڭكى ئۆزىنى مەن ئۇنىڭدىن سوراپ ئەكەلگەندىن كېيىن، ئەگەر تاسادىپىي ئىشنىڭكى ئاشۇ ئۆلۈپ كەتكەن بولسا، بۇنىڭ مەن تۆلىمىنى تۆلىمەيمەن دېگەنچۇ گەپ بولىدۇ. شۇ يۈزىدىن ئىمام نېمە، ئۇممۇ سۇلەيم بۇ گەپنى چوققان. ئەمدى ھۆرنى نېمىشقا ئۇنداق قىلمايدۇ بۇنى دېسە، چۈنكى ھۆر ئادەم دېگەن گەپنىڭ ئۆزى بۇ بىر نېمە ئۇلۇغ، يەنى كاتتا، ئاق سۆڭەك بىر ئادەم. ئاق سۆڭەك ئادەم بولغاندىكىن بۇ ئادەمنىڭ ئۆزىنى مانا ئىشلىتىپ ئانداق مۇنداقچۇ قىلساقچۇ بولمايدۇ. ياكى بولمايدۇ، ھۆر ئادەمنىڭكى ئۆزىنى ئاشۇنداق ئەكىرىپ ئىشلىتىپ ئاشتاق قەستەن ئاشتاق ئۆلۈپ قالغان بولسا ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى نېمىسى بولىدىغان گەپ، ئۇ چاغ تۆلىمى بولىدىغان گەپ. مانا ئۇ يۈزىدىن ئۇممۇ سۇلەيم رازىياللاھۇ تائالا ئەنھا مانا مۇشتاقچۇ قىلماڭلار دەپ مۇشتاقچۇ دېگەن. ئاندا بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن بىر ئادەم ئۆزىنىڭكى بىر ئادەمنىڭ قۇلىنى خوجىسىنىڭكى رۇخسىتى بىلەن ئىشقا سېلىپ، مانا ئۇ ئادەمنىڭ ئۆزى سېلىنغان ئىشلەتمەكچى بولغان ئىشنىڭ ئۆزى ئۇ ئادەم ئۆلىدىغان، قەستەن ئادەم ئۆلىدىغان ئىش بولمىغان بولسا، ئۇ چاغدا بۇنى نېمە قىلمايدۇ؟ تۆلىنىڭ ئۈچۈن تۆلەپ بەرمەيدۇ. يەنى ھازىرقىدەك. ئەمما خەتەر، ئاشۇنداق بىر ئىشكەن. خەتەر بىر ئىش بولۇپ، ئەگەر ئۇنى دېيىشىپ قىلسا باشقا گەپ. دېمەيلا، ئۇ چاغدا ماڭا ئەكە، مانا ئىشىم بار دېسە، مەن مەسىلەن، مۇنداق، مۇنداق ئىش بار دەپ ئىشنىڭ تەپسىلىنى دېمىسە، ئۇ ئادەم ماقۇل دېگەن بولسا، ئەگەر ئۇ ئىشنىڭكى ئۆزىدە ئادەم ئۆلۈپ كېتىدىغان ئىش بولغان بولسا، ئۇ ئادەم تۆلەيدىغان گەپ. ئۇ ئادەم ئۆلمەيدىغان ئىش بولۇپ، بۇ ئادەمنىڭ تەقدىر ئىلاھى شۇ ئىش بىلەن، بىر ئىش بولدى يا تەقدىر بولۇپ، ئاشۇنداق بىر ئىشتىن چىقىپ قالدى، ئەجەل توشتى. ئۇنى نېمە قىلمايدىغان گەپ، ئۇنى تۆلىمەيدىغان گەپ. بۇنى نېمە قىلمايدىغان، تۆلىمەيدىغان گەپ. ئەمدى ھۆر ئادەمنىڭكى ئۆزىنىمۇ، بىر ئادەم يەنە بىر ئادەم ئىشقا ساپ قالغان بولسا، بۇنى ئەسلىدە نېمە قىلمايدۇ، ئۇنى تۆلىمەيدۇ. شۇنداق بولسىمۇ، ئۇممۇ سۇلەيم رازىياللاھۇ تائالا ئەنھا، مانا ھۆر ئادەمنىڭ ئۆزىنى بۇ ئۇلۇغ ئادەم، كاتتا ئادەملەر بۇنى خىزمەت سالساق بولمايدۇ دەپ، شۇ چاغنىڭ ئۆزىدىكى ئومۇمىي، مانا ئاشۇ، يەنى ئادەتتە ئاشۇ شەكىللەنگەن. مانا شۇ ئېتىبار بىلەن ئۇممۇ سۇلەيم رازىياللاھۇ تائالا ئەنھا، مانا بۇنداق بىر ئادەم ماڭىچۇ ئەۋەتمەڭلار دەپتىكەن. دەيدۇ ئەمدى. ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئەنەس. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەدىنىگە كېلىۋىدى. مانا تۇتتى، ئەبۇ تەلھە مېنىڭ قولۇمنىچۇ تۇتتى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىپ قالغاندىكى كۈننىڭكى ئاشۇ تۇنجى قېتىم ئەبۇ تەلھە، ئۇ ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى نېمىسى ئۇ؟ ئۆگەي ئاتىسى. مانا ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئەبۇ تەلھە رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆگەيچۇ بالىسى. ئۇممۇ سۇلەيمنىڭكى باشقا ئەردىن بولغان بىر بالىسى ئىكەن. شۇ چاغنىڭ ئۆزىدە ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇ 9 ياش ئەتراپىدا ئىكەن. 9 ياش ئەتراپىدا بولۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋاپات بولۇپ كەتكەن ۋاقتىدا، مانا 19، 20 ياش ئەتراپىدا كەپتىكەن. قالغاندىن كېيىن، دەيدۇ ئەمدى. مۇشۇنداق بىر ئىش بولغان. ئەمدى باشقا بىر رىۋايەتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام تەلەپ قىلدى. ماڭا ئوبدان بىر خىزمەت، مەسىلەن، كىتابۇل ئىلمىدىمۇ. مانا مۇشۇندا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەبۇ تەلھەگە ماڭا بىر ئوبدان خىزمەت قىلىدىغان، مانا مۇشۇنداق بىر بالىنى ماڭا تەپ بەرگىن دېگەن بىر رىۋايەت بار. ئەمدى مانىدا مۇشۇنداق دەپتۇ. ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا نېمە يوق. تەپ بەرگىن دېگەن بولسا، ئەبۇ تەلھە رازىياللاھۇ تائالا ئەنھۇ تۇتۇپ ئاپىرىپ ئەنەسنى، مانا ماڭا ناھايىتى ئوبدان خىزمەت قىلغان بالا بۇ دەپ قالغان بولۇشى مۇمكىن. بۇنىڭ ھېچقانداق نېمىسى يوق. شۇڭا مېنىڭ قولۇمنى تۇتۇپ، مېنى ئېلىپ باردى. بۇ ئەبۇ تەلھە مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئېلىپ باردى. ئېلىپ بېرىپ دېدىكى، يا رەسۇلۇللا، جەزمەن ئەنەس بولسا بىر غۇلام، يەنى بالاغەت يەتمىگەن. بالاغەت يەتمىگەن بىر، يەنى بىر ياش، بىر بالىدۇركى، ئۇ كەيس، ئەقىللىق بالا. يەنى ئەبۇ تەلھە رازىياللاھۇ تائالا ئەنەسنىڭكى شۇ كىچىك ۋاقتىدا ناھايىتى ئەقىل، ھوشى جايىدا، ناھايىتى بەك زېرەك بالا ئىكەنلىكىنى ئۇقۇپتىكەن. ئۇقۇپ، شۇنىڭ بىلەن بۇنىچۇ ئاپىرىپتىكەن. ئانداق بولغاندىن كېيىن ئاپىرىپ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، فەليەخدۇمكە، بۇ سىلىگە خىزمەت قىلسۇن، دەپ مۇشۇنداقچۇ دەپتىكەن. مانا، ئەسلىدە ئىسلام دىنىمىزدا، يەنى ئەسلى ئادەت بويىچە دىندا ئوقۇيدىغان بالىلارنىڭكى ۋە كىشىلەرنىڭكى ئۆزىنى مانا ئەڭ ئەقىللىق، ھوشيار، بىر نەرسە بىلالايدىغان، ئاشۇنداق مانا ئۆز ھوشى، ئۇ ئادەمنىڭكى ھوشى جايىدا بولغان ئادەمنى ئوقۇتۇش كېرەك. بۇ نېمە قىلىش كېرەك؟ ئۇنى ئوقۇتۇش كېرەك. قانداقكى ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇنى ئەبۇ تەلھە بۇنى بايقاپ، مانا ئاشۇ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام خىزمەت قىلسۇن دېگەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام خىزمەت قىلىش ئارقىلىق بۇ دۇنيادا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىلىمنى ئالىدىغان گەپ، مانا ئۇ دۇنيادا ھەم ئۇ مەرتىۋىسى يۇقىرى بولىدىغان گەپ. مانا ئەسلى مۇشۇنداق قىپتۇ. قىلغاندىن كېيىن ئەسلى بىزمۇ ئىسلام دىنىمىزدا ئەسلى دىن ئوقۇيدىغان ئادەمنىڭ ئۆزى ناھايىتى ئەقىل ھوشى جايىدا، زېرەك، بىر نەرسە بىلالايدىغان، جانلىق، كەلگۈسىدە بۇ بالىنىڭكى ئۆزى مانا بۇ دىنغا، مىللەتكە زەرەر يەتكۈزمەيدىغان. مانا مۇشۇنداق بىر ئادەمنى تاللىتىپ ئوقۇشى كېرەك. ئەسلى قائىدىسى بۇ. بىزدىكى دىيارلىرىمىزنىڭ ئۆزىدە، مانا قانداق قىلغان گەپ، ھازىرقى دىيار ئەمەس، دۇنيانىڭ ئومۇمىسى ئوبدان بالىلىرىنىڭ ئۆزىنى پەندە ئوقۇتىدىغان، ئۇنىڭدىن ئېشىپ قالسا، مۇشۇنداق سەل گاج-گۇژگۇڭ ئادەملەرنىڭ ھەممىسى ئەمەس، ھەممىسىنى ئەمەس. يەنى ئومۇمىسى دەۋاتقان گەپ. شۇنىڭ ئىچىدە ھەر تەقۋا، مۇتتەقى ئادەملەر بولۇپ، ئۆزىنىڭكى بالىلىرىنىڭ ئۆزىنى مۇشۇنداق ھاپىز قىلىدىغان، دىندا ئوقۇتىدىغان. چۈنكى بۇ ھاپىز دىندا ئوقۇتىدىكەن، بۇ دۇنيادا ۋە ئۇ دۇنيادا نېمىسى بار، ئۇنىڭكى جەزمەن پايدىسى بار. بۇنىڭكى مەنپەئەتى بۇ بالىنىڭكى، ئاشۇ قىلغان، ئاشۇ تەربىيەلەپ قويدى، تەربىيەلەپ ئاشۇنداق قىلىپ قويغاندىن كېيىن بۇنىڭكى ساۋابى ھەم قىلغان دۇئاسى، قىلغان بارلىق ئىشلىرىنىڭكى بىر قىسمىنىڭ ئۆزى ئاتىسىغىچە يېتىپ تۇرغان گەپ. بۇ ناھايىتى نېمە ئۇ؟ بۇ پايدىلىق. ئەسلى بالىمىزنى ئەسلى مۇشۇنداق ئوقۇتۇش كېرەك. لېكىن ھازىرقى دۇنيانىڭ ئومۇمىي مەنپەئەتى نېمىسىدە؟ ماددىي مەنپەئەت. مانا پۇل، ئۇنىڭدىن باشقا مائاش، ئۇنىڭ ئۆي، ماشىنا، ھارۋا، ئايەردە ياشىدى دېگەندىن كېيىن، بۇنىڭغا ئاساس ئەسقاتىدىغان ئىلىملارنىڭكى ئۆزىنى ئاساس قىلىپ، بۇنىڭغا بالا مۇشۇنداق قىلسا، ئوبدان ئوقۇسا ياكى دوختۇر بولىدۇ، ياكى نېمە بولىدۇ دەپ ئۇنى ئاپىرىپ ئوقۇتىدىغان مۇشۇنداق تەتۈر بىر زامانچۇ بولۇپ قالدى. ئەسلى بالىمىزنى ئاشۇنداقچە ئوقۇتۇش كېرەك. بىزگە ئەمدى ئۆلگەندىن كېيىن ئەمدى ئۇ قىلغان پايدىنىڭ ئۆزى، ھەم ھازىرقى دۇنيانىڭ ئۆزىدە دىننىڭكى ئۆزى ناھايىتى بىچارە ھالەتكە كېلىپ قالغاندىكىن، ھېچقانداق بىر ئىگە بولىدىغان شەخسىي ئادەملەر بولسىمۇ، لېكىن ئۇنىڭغا رەسمىي ھاكىمىيەت بىلەن ئىگە چىقىپ، مەسىلەن، ھېچ بولمىدى دېگەن كوممۇنىست مانا ئىدېئولوگىيەسىنى مانا ئىگە چىقىپ، ئۇنىڭغا ھە، نېمە دەيسىز دەپ قىلغان بىر قانچە مانا زالىم ھاكىمىيەت بار. تارىختىن بۇيان ئۆتكەن، ئۇ ۋەيران بولدى. ۋە ھېچ بولمىسا شۇ، ئۇنىڭدىن باشقا بۇتپەرەس، شۇنىڭدەك ئۇنىڭدىن باشقا خىرىستىيان، يەھۇدىي دۆلەت، يەھۇدىيلارنىڭمۇ مانا ئاشۇ دىننىڭ ئۈستىگە قۇرۇلغان، دىنىنى ئېتىراپ قىلغان، دىن بويىچە نېمە قىلغان، خىزمەت قىلغان ۋاتىكان، ئۇنىڭدىن باشقا ئىسرائىل دەيدىغان، ئۇنىڭدىن باشقا بىر قانچە نېمىلىرى بار، دۆلەتلىرىچۇ بار. مەسىلەن، بىرما دەيدۇ، يەنى بۇ شىرك بىر نېمە ئۇ؟ مۇشرىك بىر بۇتپەرەس. شۇنىڭدەك ھىندىستان. مانا بۇلار ئۆزىنىڭكى ئاشۇ دىنىنى ئۆزىنىڭ شەخسىي ئەمەس، ھاكىمىيىتى قورال بىلەن، ساقچى بىلەن، ئەسكەر بىلەن، تۈرمە بىلەن نېمە قىلىدۇ؟ قوغدايدۇ. شۇڭا ئۇ توغرىلىق بىر ئادەم كەسكەمەسچۇ گەپ قىلالمايدىغان گەپ. ئەمما ئىسلام دىنىمىزچۇ؟ ئۇنىڭدا ئىسلامدا شەكىل جەھەتتە ئىسلامىي جۇمھۇرىيەت، ئىسلامىي پالانى دەپ قويسىمۇ، ئۇنىڭكى ئۇ ئىسلامنى ئاساس قىلغان بىر ھاكىمىيەت ئەمەس. ئۇنى قوغدايدىغان ئاساس قىلغان شۇ ھاكىمىيەت شۇ ئەمەس. ئۇ شۇ يوق. يوق بولغاندىن كېيىن شۇ دۆلەتنىڭ ئۆزى يا پادىشاھلىق، يا ئىلمانىي، يا جۇمھۇرىيەت، يا بىلمەن. ئۇ بىر بولىدۇ. بۇنى ئاندىن دۆلەتنىڭ ئۆزى قۇرۇلمىسى سىستېما شۇ. ئەمما ئۇنى كۆپ باشقۇرۇۋاتقان، ئۇنىڭغا ئەزا بولۇۋاتقان، پۇقرا بولۇۋاتقان كىشىلەرنىڭ ھەممىسى نېمە؟ مۇسۇلمان. مۇنداق تەتۈر ئەمدى. ئۇنداق بولغاندىكىن ئىسلام دىنىمىزغا ھازىر ئىگە بولغان بىر ئادەم يوق. ئەمدى باشقا بىر دۆلەتنىڭ ئۆزىدە، مەسىلەن، دىنىي فاكۇلتېت ئادا قىلىپ قويغان بىلەن، ئەسلى نېمە يوق، ئىگە چىقىدىغان نېمە دەيسەن، ما ئىسلام دىنى مۇنداق، مۇنداق گەپنى قىلدى، مانا تۇتىمىز، سولايمىز، ما دىنىي تەرەپتە مۇنداق گەپ قىلدى دېگەن ھېچقانداق بىر ھاكىمىيەت يوق. بولمىغاندىكىن بۇ ئېتىبارەن بۇنى ناھايىتى نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى زامانىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىس دېگەندەك، كەلگۈسىدە ئۇزاق قالماي بىر زامان كېلىدىكى، مانا شۇ ياخشى ئادەمنىڭ ئۆزى غۇرابا، غەرىب بولىدۇ. شۇ ۋاقىت ئۆزىدە دىنغا ئېتىقاد قىلىپ، دىن بويىچە ئىش قىلىمەن دېگەن ئادەمنىڭكى ئەھۋالى شۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەمنى بىر ئادەم ئوتقا قولىنى تۇتۇپ ئاشتا نېمە قىلغاندەك ئاشتا بىر ھالەت كېلىدۇ، دېدى. بەلكىم مۇشۇ بولۇشى مۇمكىن ياكى بولمايدۇ. بۇنىڭدىكى تېخىمۇ ئېغىر كۈن بولۇشىچۇ مۇمكىن. دېمىسىمۇ ھازىرنىڭكى ئۆزىدە دىنىي تەرەپتە ئوقۇغان دىنىي ئالىملار، شۇنىڭدەك تالىپلار ۋە قارىيلارنىڭ ئۆزىنى مەن مۇشۇنداق ئاشۇ ئۆزى مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ، كاپىرغۇ زات قىلىدۇ. مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ ئۇنى ھاقارەتلەيدىغان، كەمسىتىدىغان، كۆزگە ئىلمايدىغان، ئىگە چىقمايدىغان، ئۇنى تۆۋەن كۆرىدىغان مۇشۇنداق نېمىلەر بار. مانا بىر تۈركۈم ئىنسانلارچۇ بار. بىر تۈركۈم ئىنسانلار. شۇنىڭ بىلەن بۇنى ياخشى كۆرمەيدۇ، ئۇنى ئوبدان كۆرمەيدۇ. بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن ئاللا تائالا ئۆزىنىڭكى ھەدىسى دېگەندەك، مەن نېمە دېدى؟ ئەنە ئىندە زەننى ئەبدى. مەن بولسام، مېنىڭكى بەندەم مېنى قانداق ئويلىغان بولسا، مەن شۇنداق قىلىپ بېرىمەن دەپتى. دېگەن ھەدىسى بار. بۇنىڭغا ئاساسەن ئاندىن قانداق قىلدى بىزنىڭ ۋەتىنىمىزدە؟ شۇنداق بىر دىنىي تەرەپتىن ئاشۇ، شۇنداق تەرەققىي قىلىپ، ناھايىتى راۋاجلىنىپ، ئاشۇنداق بىر ھالەت بولسىمۇ، لېكىن ئۆزى مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ، ئاتا-ئانىسى ۋە ئەجدادى 1000 يىلدىن ياقى مۇسۇلمان كېتىپ قالغان مىللەتنىڭ ئىچىدىن شۇ دىنغا ئۆچ، كوممۇنىست، خىتايغا ئومراق، تاجاۋۇز قىلىدىغان ئاشۇنداق بىر ئادەملەر چىققاندىكىن، مانا بۇ ئېتىباردا قانداق قىلدى ئاللا تائالا؟ ھە، ئەمسە دەپ ئاشۇنداق ئۇلى بەئسى شەدىدىن دېگەن ئايەتتەك، مانا ئاشۇنداق ناھايىتى قاتتىق قول بىر كاپىرنى ئەۋەتىپ، شۇنىڭ بىلەن دىننى ھېچقانداق ئوقۇتالمايدىغان، ھەتتاكى دىنىي تەرەپتىن بولغان ئىبادەتنى ئەسلى قىلالمايدىغان، دىنىي تەرەپتىن بولغان، مەسىلەن، گەپ سۆزى قىلالمايدىغان ھالەتكە ئەكىپ قويدى. ئۇنى ئاپىرىپ تۇتتى، سولىدى، ئۆلتۈردى. قانداق؟ مانا ئاللا تائالا ئاشتاق قىلىمەن دېدى، ئاشتاق قىلىپ قويدى مانا. ھازىر چەت ئەلدىمۇ يەنە ئازراق چەت ئەلدە ئوقۇۋاتقان كىشىلەرنىڭكى ئۆزى، تالىپلارنىڭ ئۆزى بەك بولسا 1% يا 2%. مەسىلەن، مۇھاجىرەتتىكى 3 مىليون ئۇيغۇر دېسەك، شۇلارنىڭكى بالىلىرىنىڭكى ئىچىدىن يا يۈزدە 2 يا 3 چىقىدۇ. بولمىسا 99، 98% ئاشۇ بالىلارنىڭ ھەممىسى پەندە ئوقۇيدۇ. مەسىلەن، ئوتتۇرا ئاسىيادا دەيلى، ئامېرىكا، كانادا، ياۋروپادا. بۇنىڭكى بالىلىرىنىڭكى ھەممىسى پەندە ئوقۇيدۇ. پەقەت ئەمدى تۈركىيە ۋە باشقا يەرنىڭ ئۆزىدە دىندا ئوقۇيدىغان مەلۇم قىسىم ناھايىتى ئاز ئادەم بار. بەك بولسا 500 چىقىدۇ يا چىقمايدۇ. يا 1000 چىقىدۇ يا چىقمايدۇ، چىقمايدۇ، ئازلاپ كەتتىغۇ ئەمدى بۇرۇنقى مىسىرلار خېلى جىقتى. شۇنداق تۇرغۇن بۇ، شۇ 3 مىليون ئىنساننىڭ ئىچىدىن، مەسىلەن، 500 مىڭ ئىنسان دېسەك، بالا بار دېسەك، 500 مىڭنىڭكى ئىچىدىن ئاراندا 500 ئادەم چىقمايدۇ. مەن مۇشۇنىڭغا دىنغا ئۆچ بولغان مۇناپىق، قەلبىدە كېسەل بولغان ئادەملەر، ھە دەپ دىننىڭ ئۈستىدە مۇشۇنداق ھاقارەتلەپ، نېمە ئۈچۈن پەندە ئوقۇمايدۇ؟ ئەي، سېنىڭكى ئۆزۈڭنىڭ بالىلىرى نېمە قىلىدۇ؟ سەن دەۋاتقان ئەتراپىڭدىكى نەچچە مىڭ بالىنىڭ ئۆزى نېمە قىلىدۇ پەندە ئوقۇماي؟ ئۇنىڭدىن باشقا ۋەتەندە خىتاي سېنىڭدەك ئاشتاق كۆڭلۈڭ ئاشتاق بولغاندەك خۇدايىم ئاشتاق كاپىرنى ئاشتاق قىلغۇزۇپ، مانا 3-4 مىليون بالىلار ئۇيغۇرلارنىڭ ئۆزى قانداق پەندە ئوقۇتۇپ، ئوقۇتۇپ دەپ پەندە ئوقۇتۇپ ئۇلارنى مانا قانداق ھالەتكە ئەكىۋاتىدۇ؟ سەن ئۇنى ئويلىمامسەن، مۇشۇنداق ئەخمەق، مۇشۇنچە چۈشەنمەيدىغان، ئۆزىنىڭ كۈچىنى، ئۆزىنىڭكى دائىرىسى چۈشەنچە، پىكىر دائىرىسى ناھايىتى تار بولغاندىكىن، پەقەت ئاشۇ يۈزى يا 20، 30 يا بىرەر يۈز بالا ئادەمنى، بىرەر يۈز ئادەممۇ يوق ھازىر مەخسۇس ئوقۇيدىغان. ناھايىتى ئاز. بەلكىم ئۇنىڭ جىق بولۇشى مۇمكىن. ئاشۇنىڭغا تاقىلىپ، ئاشۇنىڭ دىققىتى ئاشۇنىڭ مەركەزلىشىپ قالغان بۇ مۇناپىقنىڭكى. شۇنىڭ بىلەن ئارانلا قىلسا، مۇشۇ دىندا ئوقۇۋاتقان تالىپ، دىندا ئوقۇۋاتقان مۇشۇ ئالىم، ئۆلىما ۋە دىنىمىزغا ھاقارەت قىلغان گەپ بۇ مۇناپىق. سەن ئۆزۈڭنى بالىسى بىر قېتىم ئوقۇتمايسەن. يا تېخى ئۇ مۇسۇلمان دەيدۇ، تېخى ئۇنىڭكى ئوقۇتقان قۇرئاننى ئوقۇيالامدۇ ئۇ تېخى؟ ناماز ئوقۇش قائىدىسى بىلەمدۇ؟ نېمە بىلمەيدۇ. ئۇنىڭ بىلەن كارىڭ يوق. ئاشۇ يەردىكى ئادەمنى نېمە قىلىسەن؟ ئۇنىڭدىن باشقا ئەنە نەچچە مىڭ سىرتتىما، مانا 500 مىڭ ئەمەس، 50 مىڭ دەيلى، 100 مىڭ دەيلى، 100 مىڭ دانە بالىنىڭ ئىچىدىمۇ ھەممىسى پەندە ئوقۇيدۇ. شۇ كۈچكە سىغمامدۇ ئۇنى؟ سېنىڭكى بۇ دىن دېگەن ئۇ دۇنيا، بۇ دۇنيادا ئەسقاتىدىغان نېمە ئۇ نەرسە. شۇنىڭ بىلەن دېدى ئەنەس، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە دەيدۇ، ھەزەردە، شەھەردە، يەنى ئۆيدە ۋە سەپەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام خىزمەت قىلدى. دەيدۇ. يەنى قانچە يىل؟ 9-10 يىل ئەتراپىدا خىزمەت قىلغان. پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولۇپ كەتكەن ۋاقتىدا، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەدىنەگە كىرىپ 10 يىل تۇردى يا، 10 يىل تۇرغاندىن كېيىن 9 ياش ئەتراپىدا بولغان بولسا، 19 ياش، 20 ياش ئەتراپىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولۇپ كېتىدۇ. شۇڭا ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلغان ھەدىس نېمە؟ ئۇ ناھايىتى جىق. نېمە ئۇ جىق؟ مۇنداق خىزمەت قىلدىم. قەسەم ئاللاغىكى، مانا دېمىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەن ئۈچۈن بىر شەيئىنىكى مەن قىلىپ سالدىم. بىر شەينى قىلىپ قويغان بولسام، ئۇ چاغدا سەن نېمە ئۈچۈن ما ئىشنى قىلدىڭ؟ مانداق قىلساڭ بولمامدۇ؟ دېگەن گەپنى قىلىپ باقمىدى دەيدۇ. ۋەيلا دېمىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىر شەيئىنىكى مەن ئۇنىچۇ قىلمىدىم. مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇيرۇپتۇ، ئۇ ئىشنىچۇ مەن قىلالماپتىمەن ياكى بىر ئىشنى قىپتىمەن-يۇ دېگەندەك لايىق قىلالماپتىمەن. مۇشۇنداق ئىشقا كېلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام، نېمە ئۈچۈن سەن ئىشنى مانا ئوخشاش قىلمىدىڭ دەپ باقمىدى. مانا بۇ ئادەپ ئەخلاق مانا مۇشۇ. مۇشۇنداق بولغانلىقى ئۈچۈن، ئىنسان بولغاندىن كېيىن ھەر قانداق ۋاقىت ئۆزىدە ئۇ ئىنساننىڭكى ئۆزىگە نېمە لايىق؟ ئىنسان بىلەن ھايۋان ئىككىسىنىڭ ئوتتۇرىدىكى پەرق، ئىنسانغا گەپ لايىق. سۆز لايىق. ھەرگىز ۋارقىراش، جارقىراش، تاياق، ئۇرۇش شۇ لايىق ئەمەس. بۇ كىمگە لايىق؟ ھايۋانغا لايىق. ھايۋاننى بۇنى بىلىدىغان، ئەققارىنى پەرق ئېتىدىغان بۇنىڭ ئەقلى يوق، تەپەككۇر قىلالمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن شۇڭا ئۇنىڭغا ھايداش ئۈچۈن نېمە بار؟ قامچا بار، تاياق بار. بۇنى بىر يېنىغا بىرلا ئېلىپ تۇرۇپ، ئاندىن كېيىن نېمە قىلغان گەپ؟ ئۇنى باشقۇرۇپ ماڭىدىغان گەپ. ئىنسانغىچۇ ئۇ لايىق ئەمەس. ئۇنىڭ ئۈچۈن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئەسلى ئەخلاقى قۇرئانى كەرىم بولغاندىكىن، قۇرئانى كەرىم قانداق تەپسىللىگەن بولسا، ئەمەلىيەتتىمۇ ئۆزى ئىشلەۋاتقان، ئاشۇ خىزمەت قىلىۋاتقان بالىلارغا، شۇنداق ئاياللىرىغا، بالىلىرىغا ئاشتاق قىلدى. ھەرگىز ئاياللىرىنىڭ ئۆزىنى بىر رىۋايەتتە بىر قاتار ئۇرۇپ باق دېگەن گەپ يوق. ياكى ۋارقىراپ، جارقىراپ تىللاپ باق دېگەن گەپ يوق. پەقەت ئاچچىق كېلىپ كەتسە نېمە قىلدى ئەنە؟ ئۆزىنىڭكى ئاچچىق كېلىپ كەتسە شۇنىڭ بىلەن، ئەڭ يۇقىرىسى بولغان چاغنىڭ ئۆزىدە ئاشۇ يەنە ئۆز ئوتتۇرىسىدا ئەنە ئىككى بۆلەك بولۇپ، ئۇ چاغ پەيغەمبەر كۈنلەپ ئاشتاق قىلغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام، بوپتۇ، مەن سېنى نېمە قىلاي، بىر ئاي مەن ئايرىلىپ تۇراي، قانداق قىلسىلە دەپ، بىر ئاي ئايرىلىپ كەتتى. گەپ قىلمايدۇ يەنە. يەنە ئاپىرىپ نېمە قىلىسەن، ئۇنداق قىلىسەن دەپ قورقۇتۇپ ئۇنداق قىلمىدى. مەن پەيغەمبەر بولغاندىكىن مېنىڭكى خىزمىتىمنى نېمە ئۈچۈن قىلمايسەن؟ نېمە ئۈچۈن مېنى بويسۇنمايسەن؟ ئاللا سېنى ئازابلىۋاتىدۇ، ئۇنداقچۇ دېمىدى. ھازىرقىلار قانداق قىلىدۇ؟ ئۆزىنىڭكى ئايالىنىڭ ئۆزىنى قورقۇتۇپ، ئاشۇ يەردە، مېنىڭكى گېپىمنى ئۇنىمىساڭ سەن دوزاخقا كىرىپ كېتىسەن. ئىككى ئاياللىق، ئۈچ ئاياللىق بولسا، بىر ئاياللىق بولسا شۇ. قورقۇتۇپ يۈرۈپ ئاشۇنداق قىلىدىغان گەپ. سىز ئۆزىڭىز ئوبدان بولسىڭىز، ئۇ چاغىڭىزدا بىر بولامدۇ، ئىككى، ئۈچ بولامدۇ، قۇرئان ھەدىسكە ئاساسەن ئۇيغۇن بولسا، ھېچقانداق چاتاق چىقمايدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەخلاقىچۇ مانا مۇشۇ. ئىنساننىڭكى يەنە بىر ئىپادىسى مەدەنىيەتلىك، يەنى مەدەنىي بولۇشنىڭكى ئىپادىسى مانا مۇشۇ يەردىنچۇ بىلىنىدۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىنسانلارنىڭ ئىچىدە چىققان ئەڭ يۇقىرى دەرىجىگە يەتكەن، ئۇنىڭ ئالدىغا ھېچقانداق بىر ئادەم ئۆتەلمەيدىغان دەرىجىدىكى نېمىتى ئۇ؟ مەدەنىيەتلىكتى، ئاڭلىقتى. يەنە دېمەك، ئەنە مايىلسىنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزى كىچىك ۋاقتى ئۆزىدە ھۆر. ئاشۇنداق نېمە قىپتىكەن، خىزمەتكە سېپتىكەن. ھەم خىزمەت سالسىمۇ نېمىكى بولىدىكەن، ئاشۇ دۇرۇس بولىدىكەن، ئەمما بۇ خىزمەت جەريانىنىڭ ئۆزىدە ئەگەر ئۇ قىلىدىغان ئىشنىڭ ئۆزى ئاشۇنداق، نورمال بىر ئىش بولغان بولسا، ئۇ چاغ تۆلىمەيدۇ. ئەگەر مۇنداق بىر قەستەن نېمە بولغان بولسا، ئۇ چاغ ئۇنى تۆلەشچۇ بار. زادى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئۇنداق بىر ئىشمۇ بولماپتىكەن. بابۇن. ئەل مەدىنۇ جۇبارۇن ۋەل بىئرۇ جۇبارۇن دەيدۇ ئەمدى. بۇ بىر بابتۇر. مەدىن، يەنى مەدىن دېگەن كان دېگەن گەپ. كاننىڭ ئۆزى بىكارچىدۇر. ۋە شۇنىڭدەك قۇدۇق نېمىدۇر؟ ئۇ جۇباردۇر. جەبر دەيدۇ، بىكار، جۇبار. يەنى ئۇنىڭ ھېچقانداق بىر نەرسە كەلمەيدۇ دېگەن گەپ. بىكارچىدۇر، بىكار قىلىۋاتىمىز ئۇ قېنىنى دېگەن گەپ. يەنى بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى مەدىن، كان دېگەن گەپ بولىدۇ. كان بولغاندىكىن بىر ئادەم كان كولاپتۇ. كان ئۇ يەر بۇ يەر كان كولاپتۇ. مانا يا تۆمۈر، يا ئالتۇن، كۈمۈش دېگەندەك ھازىرقى نېفىت ئەمدى. مانا مۇشۇنداق بىر كاننى كولاپ، شۇنىڭ بىلەن بۇ ئادەم قانداق بولدى؟ بىر ئادەم ئۇ يەرگە چۈشۈپ كېتىپتۇ. چۈشۈپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ چۈشۈپ كەتكەن، ئۆچۈپ چۈشۈپ ئۆلۈپ كېتىپتۇ. ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭكى، مانا قېنىنىڭ، دىيىتىنىڭكى تۆلەمنىڭ ئۆزىنى ما نېمىنىڭكى، ما كاننى كولىغان ياكى ما كاننىڭكى ئىگىسى بولغان ئادەم نېمە قىلىدۇ بۇنى؟ تۆلەيدۇ دېمەيمىز. نېمە قىلمايدۇ؟ تۆلىمەيدۇ، بىكار ئۇ. نېمىشقا؟ قاراپ تۇر، يوغان بىر ئاشۇ كاننىڭ ئۆزىدە بۇ ئادەم ئۇ يەردە كۆرمەي ئۆزى چۈشۈپ كەتسە ئۆزىنىڭ ئىشى ئۇ. نېمىسى ئۆزىنىڭ ئىشى. لېكىن شۇنداق بولسىمۇ كاننىڭ ئىگىسى بولغان ئادەم ئامال بار، ئەتراپىنى توسۇپ مانداقچۇ قىلىپ قويۇشچۇ كېرەك ئەمدى. بۇ ئەمدى جاڭگالدىكى گەپ ئەمدى. جاڭگالنىڭ ئۆزى كۆپىنچە ۋاقتىدا بولمايدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن ۋەل بىئرۇ جۇبار. يەنە بىرسى بىئر دېگەن نېمە؟ قۇدۇق. قۇدۇقنىڭكى ئۆزى نېمىدۇر؟ ئۇ بىكارچىدۇر دېگىنى. قۇدۇقنى بىر ئادەم كولاپتۇ. مەسىلەن، بۇرۇنقى ۋاقىت ئۆزىدە ئەنە چۆل جەزىرە، ئاشۇ ئۇ يەر بۇ يەر قۇدۇق كولاپ قويىدىغان گەپ. ئۇ قۇدۇقنىڭكى كولاغان قۇدۇق ئىككى بولىدۇ. بىرسى كولىغاندىكى كولىغان پېتى شۇ قىلىپ قويىدۇ. يەنە بىر قۇدۇقلا بار، شەكىلدىكى يەنە بىر قۇدۇق. ئۇنى كولاپ ئەتراپىسىنى تام قىلىپ ياساپ، ئۇنىڭدىن كېيىن ئاغزىنى يېپىپ قويىدىغان نېمىلەر بار، قۇدۇقلارچۇ بار. مانا بۇ ئادەمنىڭ ئۆزى شۇ چۆل جەزىرىنىڭ ئۆزىدە بىر قۇدۇق كولاپ قويۇپتۇ، مۇشۇنداق مۇساپىرلار، ھايۋانلار ياكى چارۋىچى ئادەمنىڭ ئۆزى ئۆزىنىڭ چارۋىسىنى مۇشۇنداق سۇغارسۇن دەپ. مانا مۇشۇنداق، بۇنى بۇنداق قىلىشتا بۇ ئىچكەن سۇنىڭ ئۆزى ھەر بىر ئادەم ئۆزى سۇ ئىچكەن بولسا، ئۇ ئادەم ساۋاب بولىدىغان گەپ. مانا ئاشۇنداقچۇ قىلىپ قويىدىغان گەپ. شۇنىڭ بىلەن بۇ ئادەم ئۇ يەرگە قۇدۇق كولاپ قويسا، ئۇ ئادەمنىڭكى، ئۇ بىر ئادەم ئۇ يەرگە چۈشۈپ ئۆلۈپ كېتىپتۇ، يا قوي كاللىسى چۈشۈپ كېتىپ كەتكەن بولسا، بۇ قۇدۇقنىڭكى ئىگىسى بولغان ياكى كولاپ قويغان، كولىتىپ قويغان ئادەمنىڭكى ئۆزىگە تۆلەم نېمە قىلمايدۇ؟ كەلمەيدۇ دەيمىز. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: «ئەل ئەجمائۇ جۇرئۇھا جۇبارۇن» دەپتۇ. ھايۋانلار، يەنى ھايۋان، شۇ ھايۋاننىڭكى يېغىر قىلىپ قويغىنى، جاراھەت قىلىپ قويغىنى بىر ئىنساننى، ئۇ نېمىدۇر؟ ئۇ بىكاردۇر. ئۇ نېمە؟ بىكار. ئۇنى نېمىسى تۆلەپ بېرىدۇ دېمەيمىز دەيدۇ. ئەمدى ئەل ئەجما. ئەل ئەجما دېگەن گەپنىڭ ئۆزى مانا، بەيزا، سەۋدا دېگەندەك مۇئەننەس. بۇنىڭكى مۇزەككىرى نېمە؟ ئەجەم. ئەجەم. ئەجەم دېگەن نېمە دېگەن گەپ بولىدۇ؟ گاچا دېگەن گەپ بولىدۇ. ئەسلىدە، يەنى ھايۋان، گەپ قىلالمايدۇ دېگەن گەپ. ئەرەبلەرنىڭكى ئادىتىدە ئۆزىنىڭكى تىلىنى بىلمىگەن باشقا مىللەتنىڭ ئۆزىنى ئەجەمىي دەيدۇ. نېمىشقا؟ بۇ ئەرەب تىلىنى بىلمىگەندىن كېيىن ھايۋانغا ئوخشايدۇ دەپ بولۇپ، بۇ گەپنىڭ ئۆزىنى ئاشۇ ئىرانلىق پارسلارغا قارىتىلغان گەپ. چۈنكى ئۇلار شۇ ۋاقىت ئۆزىدە بۇ پارسلار ئىسلام ھاكىمىيەت قۇرۇش جەھەتتە چوڭ ئىككى كۈچنىڭ بىرى ئىدى. بەك بوزەك قىلغان. بوزەك قىلغاندىن كېيىن ئۇلار بىز قانداقكى خىتاينى ئاشۇ خىتاي بىز دەپ ئاشتاق تىللاپ ئاشتاق دېگەندەك، مانا ئاشۇلار ئاشتاق دەيدىكەن. بۇ نېمە دەيدۇ ئۇنى؟ ھايۋان دېگەن گەپ، گەپ قىلالماي ھايۋان دېگەن گەپ. بۇ يەردە بىر ھايۋاننىڭ ئۆزى قانداق بوپتۇ دېسە، بىر ئادەم ئۈسۈپ ياكى تېپىپ ياكى بىر ئىش قىلىپ يا ئېتىپ، ئاشۇنداق يېغىر قىلىپ قويغان بولسا، ئۇ چاغىمىزدا بۇ ھايۋاننىڭكى ئىگىسى بولغان ئادەم بۇنىڭكى تۆلىگىنىچە تۆلەپ بەردى دېمەيمىز. ئۇنىچۇ دېمەيمىز. ئۇ نېمە ئۇ؟ بىكار دەيدۇ. ئەمما ئۇنى جاراھەت دەيدۇ ئەمدى. يەنە بىرسى ئاندىن كېيىن قۇدۇق. يەنى ئاۋاياتى دېگىنىمىزدەك قۇدۇق چۈشۈپ كېتىپ ئۆلگەن بولسا، ئۇ چاغدا قۇدۇقنى كولاپ قويغان، كولىتىپ قويغان، يا ئىگىسى بولغان ئادەمنىڭ ئۆزى بۇ چۈشۈپ ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭ تۆلىمىنى تۆلەيدۇ دېمەيمىز. ئۇ نېمىدۇر؟ ئۇ بىكاردۇر. يەنە بىرسى مەدىن جۇباردۇر. مەدىن دېگەن كاننىڭ ئۆزى بىكار قىلىدۇ. يەنى كاننىڭ ئۆزى بىر ئادەم كېنى باركەن يا كان كولاپ قويۇپ، كولاپتىكەن. شۇڭا بۇ ئادەم بۇ يەردە چۈشۈپ كېتىپتۇ، بىر ئادەم چۈشۈپ ئۆلۈپتۇ ياكى يېرىم جان بولۇپ قاپتۇ ياكى پۇتى بىلەن سۇنۇپ كېتىپتۇ. سۇنۇپ كەتكەن بولسا، بۇنىڭغا قارىتا ئۇ كاننىڭ ئىگىسى يا كولاپ يا كولىتىپ قويغان ئادەمنىڭ ئۆزىگىچۇ كەلمەيدۇ. ئۇ نېمە ئۇ؟ بىكار. ۋە يەنە ۋە فىر رىكازىل خۇمۇسۇ. ۋە يەردىن چىقىدىغان، مانا بۇرۇن كاپىرلار، پادىشاھلار كۆمۈپ قويغان ئالتۇن كۈمۈشنى بىر ئادەم تېپىپ ئالغان بولسا بىر يەردىن، ئۇنىڭدىن نېمە قىلىدۇ؟ بەشتىن بىرنىڭكى ئۆزىنى نېمىگە بېرىدىغان گەپ؟ ئىسلامىي ھاكىمىيەتكە بېرىدىغان گەپ. بەشتىن بىرنى بېرىپ، ئۇنىڭكى تۆتتىن تۆت ھەسسىنىڭكى ئۆزىنى ئۆزى ئىشلىتىدۇ. 100 كويلۇق نەرسە بولغان بولسا، 100 كويلۇقنىڭكى 20 كوينىڭكى ئۆزىنى ئۇ ئادەم ئاشۇ ئىسلامىي دۆلەتنىڭكى ئاشۇ نېمىگە، ئاشۇ خەزىنىسىگە بېرىدۇ. ئىسلام دۆلەت بولمىسا، غېرىب، مىسكىن، ئاشۇ ئىسلام دىنىمىزنىڭكى مەنپەئەتى ۋە شۇنىڭدەك تەرەققىياتى ئۈچۈن ئاشۇ ئورۇنلارغا، جىھاد ۋە ھاكازا ئورۇنلارنىڭ ئۆزىگە، بۇ يەرگە بولۇپمۇ ھازىرقى دەۋرىمىزدەك تەشۋىقات ئورۇنلىرىغا نېمە قىلغان گەپ، ئۇنى ئىشلىتىدىغان گەپ. نېمە قىلغان، ئىشلىتىدىغان گەپ. ئاندىن كېيىن قالغان 80 كوينىڭ ئۆزى، ئۆزى ھالال شەكىلدە بىرىنچى قېتىم بەرگەن نەرسە بۇ. ئۇنىڭدىن كېيىن بېرىپ بولغاندىن كېيىن ئۇ مالنىڭ ئۆزى ئۇنى ساتتى. ساتىمەن دەپ يا ئىشلىتىمەن دېسە تۈگىدى، ئۆزى شەخسىي ئۇ بەرمەيدۇ. ئەمما ئۇنى، ئۇ ئادەم بۇنى يەنە تىجارەت قىلىپ ساتىمەن دەپ ئۇنى بازارغا ئەكىرىپ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى ساتقان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مالنىڭ ئۆزى تىجارەت مالىنىڭ قاتارىدا بولۇپ، نېمە بېرىدۇ؟ يۈزدە 2 پىرسەنتنىڭكى زاكىتىنىچۇ بېرىدىغان گەپ. قىلغان گەپ، بېرىدىغان گەپ. ئۇ ئادەمنىڭكى شۇ يەردىن چىققان بايلىقنىڭ ئۆزىنى يېنىدىكى بار پۇلىغا قوشۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا يېنىدا بار ئاسىپ بولىدۇ، ئۇنى قوشۇلۇپ قالغان بولسا، ئۇ چاغ بىر يىل توشتى دەپ، ئۇنى ئانى قوشۇپ ئاپىرىپ، ھەممىسىگە قانچە قىلغان گەپ؟ يۈزدە 2.5 پىرسەنت زاكىتىنى بېرىدىغان گەپ. نېمە بېرىدىغان گەپ؟ ئۇ زاكىت بېرىدىغان گەپ. مانا، بىزنىڭ ۋەتىنىمىزدە مانا خوتەندە ئاشۇ چىققان قاشتېشى. ئۇنىڭدىن باشقا ھەر قىممەت باھالىق نېمىلەر بار، تاشلارچۇ بار. بۇيۇملار بار. شۇ نەرسە-كېرەكنىڭكى ئاش چىققان ۋاقتى ئۆزىدە، مەسىلەن، ئۇ يەردىن، بۇرۇنقى دەۋردىكى بىر يەرنىڭكى پۇلىنى تېپىپ بەپتۇق. ياكى ئىشلەتكەن بىر نەرسە تېپىپ، ھازىر ئاشۇنداق نەرسە قىممەت بولۇپ كەتتىغۇ. شۇ چىققان نەرسە-كېرەكنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ رىكاز دەيدۇ. رىكاز دېگەندىكى بۇنىڭغا قارىتا، ئاندىكى ئىسلام دىنىمىز شۇ نەرسە-كېرەكنىڭكى بەشتىن بىرىنى چىققان ۋاقتىدا ئۇ قانچە پۇلغا ئالىدۇ؟ ئۇنى بەكىتىپ، مانا مانچە پۇلغا ئالىدۇ دېگەندىكى شۇنىڭكى بەش بۆلۈپ، بەش قىسىم بۆلۈپ، بىر قىسمىنى شۇ دېگەن يەرگە بېرىدىغان گەپ، قالغاننى ئاندىكى ئۆزى ئىشلىتىپ قىلغان گەپ، ئىشلەتكەن ۋاقتىدا شەخسىي ئىشلەتسە كەلمەيدۇ. ئەمدى تىجارەت قىلىمەن دېگەن بولسا، ئۇنىڭ تىجارەت مالى ئىككىنچى قېتىم ئاندىن كېيىن تىجارەت مالىنىڭ قاتارىدا زاكات شۇ بېرىدۇ دەيدۇ. بابۇن. ئەل-ئەجمائۇ جۇبارۇن. ئەجما بىكاردۇر. ئەمدى بۇ يۇقىرىدا ئەمدى ھېلىقى ھەدىسى چىقسىمۇ، لېكىن ئىمام بۇخارىينىڭ ئادىتىدە ھەر بىر مەزمۇن ھەدىس چىققان بولسا، شۇ مەزمۇنغا ئاساسەن بىر باب قويىدىغان گەپ. ھازىر باب قويمىسىمۇ بولىدۇ، تەكرار بولۇپ قالىدۇ. لېكىن ئايرىم بىر ھۆكۈم بولغاندىكىن بۇنىڭغا قالغان ھېلىقى نەرسىلەرگە ئوخشىمايدىغان ھۆكۈم بولغاندىكىن بۇنى ئالاھىدە بابچە قويۇش سەۋەبچۇ شۇ. دېدى مۇھەممەد ئىبن سىرىن دېگەن ئادەم. بەردىلەر ئۇلار مانا تۆلەپ بەرمەيتتى ئۇلار نەپخىدى. يەنى نەپخە. يەنى لا يۇزەمۇن يا تۆلىتىلمەيتتى ياكى تۆلەتكۈزمەيتتى. بۇ سەلەپلەرنىڭ زامانىدىكى ئالىملار نېمىدە؟ تېپىۋېتىشتا. يەنى بىر ھايۋاننىڭ ئۆزى يەنە بىر ئادەمنى ئاقىۋىتى بىلەن نېمە قىلىپتۇ؟ تېپىۋېتىپتۇ. تېپىۋېتىپ ئۇ ئادەم نېمە قىپتۇ؟ ئۆلۈپتۇ. ئۆلگەن بولسا ئۇ چاغنىڭ ھە، ما ئېشىكىڭ، ئېتىڭ سېنىڭ بولغاندىكىن سەن تۆلەيسەن دېگەن گەپنىچۇ قىلمايتتى دەيدۇ ئەمدى. ئەمدى نەپەھە دېگەن گەپنىڭ ئۆزى پۈۋلەش ئەسلى. نەپخ دېگەن يەنە بىر مەنىسى، ئاشۇ ھايۋاننىڭكى ئۆزى مۇشۇ تەپكەن بولسا پۇتىنىڭ ئۆزىدە ياكى ئالدى پۇتى ياكى كەينى پۇتىنىڭ ئۆزى تېپىپ مۇشۇنداق قىلغان بولسا، بۇ نەپە دەيدۇ. ۋە تۆلىتى ئۇلار رەددىل ئىناندى. يەنى رەددىل ئىنان دېگەن نېمە؟ مانا نوقتا. ئېشەك بىلەن قوينىڭ نېمىسى قالمايدۇ، نوقتا دەيمىزغۇ. نوقتىنىڭكى ئۇچىدىكى ئەرگىل دەيمىز. ئەرگىل ئاشۇ ياغا نېمىنى، ئاشۇ ئاغا بۇنى بىر نەرسە كەتمىسۇن دەپ، ئاشۇ چىگىپ بۇنى قويۇپ، ئاشۇ نېمە قىلغان نەرسە نېمە؟ ئىنان بولىدۇ. شۇ ئىناننى قايتۇرۇشنى تۆلەيدۇ. يەنى بىر كالا يا ئېشەك باركەن. بۇ ئېشەكنىڭ ئۆزىدە ئۇ نېمە بىلەن باشقۇرىدىكەن؟ ئۇ باشقۇرىدىغان نەرسە-كېرەكنىڭ ئۆزى ئاشتاق نوقتا سېلىپ بېشىنىڭ ئۆزىگە، مانا ئاغام سېلىپ مۇشۇنداق باشقۇرىدىكەن. باشقۇرغاندىكى بۇ ئادەمنىڭ قانداق بولدى، شۇنىڭ بىلەن بۇ ئېشەك ياكى كالىنىڭ ئۆزى چىقىۋېتىپ، يەنە بىر ئادەمنى يا چىشلەپ ياكى ئۇنى ئۈسۈپ ئاپىرىپ ئۆلتۈرۈپ قويۇپتۇ. ئۆلتۈرۈپ قويغان بولسا ئۇ چاغنىڭ ھەي سەن، نوقتىسى بار بۇ ھايۋان بولغاندىكىن نوقتىنىڭكى نېمىسىدىن، ئاينى باشقۇرىمەن دېگەن سەن ئۇ دىققەتسىزلىك قىلىپ ئۇنى چىڭ تۇتۇپ تۇرماي، يا چىڭراق بىر ئاغامچىنى چىگمەي، باغلىماي ئاپىرىپ بۇ نېمە قىلدى، سەن بۇنىڭدا ئانىڭ سەۋەبچى بولۇپ قالدىڭ دەپ تۆلەيدىغان گەپ. ئۇنىڭ ئۈچۈن تۆلەپ بېرىدىغان گەپ. ئەمدى تېپىۋاتسىچۇ، چۈنكى تېپىۋاتقان ھايۋاننىڭكى پۇتىغا بىر نەرسە سالمايدۇ بىر ئادەم. نېمە قىلمايدۇ؟ ئادەت سالمايدىغان گەپ، ئۆزۈڭ نېمىسى دەپ. ئۇنى بىر ئادەم ئىگىسى بولالمايدۇ دەيدۇ. ۋە دېدى ھەمماد دېگەن ئالىم. تۆلىتىلمەيدۇ، مانا نېمىگە؟ ئۈسۈۋاتقانغا، تېپىۋاتقانغا تۆلىتىلمەيدۇ. مەگەر شۇكى چۇخچىلىغان، دەشكۈرلىگەن ئۇ بىر ئىنسان ھايۋاننى نېمە قىپتۇ؟ دەشكۈرلەپتۇ. تەن. نېمە قىپتۇ ئۇ ئادەم؟ يا كالا، ياكى كالا، ياكى تۆگە ئاتنىڭ ئۆزىنى ئۇ ئادەم تەن. بۇ يەردە نەخەسە دېگەن گەپنىڭ ئۆزى، ئاي، پىچاقتەك ياكى ياغاچتەك بىر نەرسە ئاپىرىپ تىقىپ ئۇرۇپ، مانا ئاشتاقچۇ قان بولسا، بۇ نەخەس دەيدۇ. ئۇ ئادەمنىڭ ئۆزى شۇ كالىنى ياكى ئېشەكنى ياكى ئاتنىڭ ئۆزىنى جىڭلىدەك ياكى ياغاچتەك بىر نەرسە ئاپىرىپ تىقىپ، ئاندىن كېيىن بۇنىڭ ئاچچىقى بۇ ھايۋاننىڭ ئۆزى ئاشتاق بىر ئادەم يا تېپىپلا، يا ئۈسۈپلا ئاشتاق قېچىپ ئاپىرىپ ئۆلتۈرۈۋاتقان بولسا، ئۇ چاغدا بۇنىچۇ تۆلەيدۇ. دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى شۇ ھايۋاننىڭكى ئاشۇنداق قىلىشقا بۇ ئادەم قانداق قىلدى؟ بىكار، بىكار سانچىپ بىر، ئاشۇ ياغاچ بىر نەرسە كېرەكنى دۈمبىسىگە ئۇرۇپ ياكى قاتتىق، شۇ ئۇنى ياكى بىر نەرسە چىقىپ بىگىزەك دەيدۇ ئەمدى. ئاشۇنداق ئىش بار ئەمدى. ماڭمىغان. ئاشۇنداق قىلىش ئارقىلىق بۇ ھايۋاننىڭكى شۇنداق بولۇش سەۋەب بولۇپ قالدى. سەۋەب بولۇپ قالغاندىن كېيىن شۇ سەۋەبتىن بىر ئادەم، ئاشۇ ئادەم، ئاشۇ سەۋەبتىن ئۆلگەن بولسا، ئۇنىڭكى قىساسىچۇ ئېلىپ، ئۇنىڭ تۆلەۋچۇ تۆلەپ بېرىدۇ. دەيدۇ ئەمدى. ۋادىدۇ شۇرەي. شۇرەيل قازى دەپ ناھايىتى مەشھۇر قازى، 60 يىل ئەتراپىدا قازى بولغان ئادەم. 60 يىلغۇ دەيمەن. شۇ شۇرەي دېگەن ئادەم شۇنداق دېدى. لا تۇزەممەنۇ، لا تۇزمەنۇ ما ئاقەبەت دەپتۇ. تۆلىتىلمەيدۇ. ئانداق بىر نېمەسىكى كەينى-كەينىدىنچۇ قىلدى، مۇئاقەب قىلدى، جازالىدى ئۇ ھايۋان. ئۇنداق قىلسا نېمە قىلمايدۇ ئۇنىڭغا؟ ئۇنىڭغا تۆلىتىلمەيدۇ. تۆلەپ بەر دېمەيمىز دەپتۇ. يەنى ئاقىم ئاقى قىلدى دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ يەنى ئەن دېگەن ھەرپ تەپسىر. يەنى نېمە دېگەن گەپ بولسا، يەنى ئۇردى ئۇ ئادەم شۇ ھايۋاننى، ئۇرغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇردى بۇ ھايۋان، ئۆزىنىڭ پۇتى بىلەن ئۇردى. شۇ مۇئاقەب شۇ ئەنە. ئەگەشتۈرۈپ ئۇ ھايۋان بىر ئۇرۇپ، يەنە بىر ئادەم ئۆلتۈرۈپ قويۇپتۇ. مەسىلەن، ئۇ ئېشەك ياكى كالا تۆگىنىڭ ئۆزىنى ماڭغىلى بولمىغاندىن كېيىن قانداق بولۇپ بىر ئىش بولدى دەپ، بۇ ئادەم باشتا ئۇرۇپتۇ. ئۇرغاندىن كېيىن ئۇنىڭغا ئەگىشىپ، ئاندىن كېيىن بۇ كالا تۆگە بۇ ھايۋاننىڭ ئۆزى بۇ ئادەمنى تېپىپ، مانا مۇشتاق قىلغان بولسا، بۇنى ئۆلۈپ كەتكەن بولسا، بۇنى نېمە قىلمايمىز، ئۇنى تۆلىگۈچى قىلمايمىز. تۆلىمەيدۇ دەپتۇ. نېمىشقا؟ چۈنكى ھايۋاننى ئاچچىقى كەلتۈرگەن، ئىشقا سەۋەب بولغان ئادەم كىم؟ ئاشۇ ئادەم. ئۇ بولسا، ئەگەر ئۇنداق قىلمىسا، ھېچقانداق قىلمايدۇ ئەنە. ۋە دېدى، ھەكەم ۋە ھامماد دېگەن ئىككى كاتتا ئالىم، قاچانكى ھايدىغان بولسا مۇكارى. مۇكارى دېگەن ئېشەكنى ئاشۇ ھېلىقى ئىجارىگە بېرىپ، ئاشۇ يېتىلەپ قىلىدىغان ئادەمنى مۇكارى دەيدىكەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. قاچانكى مۇكارى بىر ئېشەكنى بىر نېمە قىپتۇ، ھايداپتىكى، ئۇ ئېشەكنىڭ ئۈستىدە بىر ئايال بار. ئايال بار ئېشەكنى ھايداپ، شۇ، ئەمدى بۇرۇنقى دەۋرىمىزدە شۇنداق بولغان گەپ ئۆزى. قورقۇپ ياكى ئايال كىشى قورقىدۇ ئېشەك مىنىشتىن. شۇنىڭ بىلەن بۇ مۇكارى بولغان، يەنى ئاشۇ ھايدىغۇچى ئاشۇ ئادەم. شۇنىڭ بىلەن قانداق بولدى؟ ئۇنىڭ ئايالى باركەن. ئايال بولغاندا قانداق بولدى؟ ھايداپ كېتىپ قالسا، شۇنىڭ بىلەن بۇ ئېشەك ئاشۇ نېمە قىلىپ، بۇنىڭدىن چۈشۈپ كېتىپ ئولتۇرالماي، بۇ ئايال ئۆلۈپ كېتىپتۇ. ئۆلۈپ كەتكەن بولسا، بۇ ھايدىغان ئادەمگە ھېچقانداق بىر نەرسە يوق. چۈنكى نېمىشقا؟ ئۇ ئادەم تەييار بىللە ھايداپ، يېتىلەپ ئېلىپ كېتىپ بارتى، ئەنە مەن باشقۇرىمەن دەپ. بۇ ئادەم، بۇ ئايال قوپۇپ، ئۇنىڭ ئىچىدە تۇرالماي، تۆپىنىڭ ئۆزىدە مۇشۇنداق قىڭغىيىپ چۈشۈپ بەشەدە ھوي دەپ يۈرۈپ، بۇ ئۆلۈپ كەتتى. ئۆلۈپ كەتكەندە بۇ ئۆزىنىڭ ئىشى بولدى. بۇنى قارىتا ئاندىن كېيىن سەن مانا مەسىلەن ئۆلتۈرۈۋەتتىڭ يا ئانداق قىلماي دېمەيمىز. دەيدۇ ئەمدى. ۋە دېدى شەئبى، قاچانكى بىر ئادەم بىر ھايۋاننى نېمە قىپتۇ، ئۇنى ھايداپتۇ. ھايداپ شۇنىڭ بىلەن بۇ ئادەم بۇ ھايۋاننى ھادۇرۇپ قويۇپتۇ. نورمال نېمە قىلماي، ھەددىدىن زىيادە ماڭغۇزۇپ، ئاشۇ، مۇشۇنداق چاچىتىپ، مۇشۇنداق ھادۇرۇپ قويۇپتۇ. ئۇنداق بولغان بولسا، مانا بۇ ئادەم زامىن بولىدۇ، ئانداق بىر نەرسىگە يەتتى بۇ ھايۋان. ئاشۇ ھايۋان بىر ئادەم يېتىپ، بىر يېرىنى ئۇرۇپ ياكى چىشلەپ قويسا، ئۆلتۈرۈپ قويسا، ئۇ چاغدا بۇ ھايۋاننى ئاشۇ ھەددىدىن زىيادە خىزمەتكە سېلىپ، ئىشقا سېلىپ، ماڭغۇزۇپ، ئاشۇ ھادۇرۇۋاتقان ئاچچىقى كەلدى-دە ئەمدى. كەلگەندىن كېيىن شۇنىڭ، ئانىڭ ئاچچىقىدا ئاندىن كېيىن ئۇنى ياكى باشقا ئادەم چىشلەپ، ئاشۇ تېپىپ ئۆلتۈرىدىغان گەپ. بۇنداق قىلسا، ئۇ چاغدا بۇنىڭكى سەۋەبچىسى ئاشۇ ھەددىدىن زىيادە ئىشلىتىۋاتقان ئادەم. بۇ تۆلەيدۇ دەيدۇ. ئۇ ئەگەر بولغان بولسا، بۇ ئادەم شۇ ھايۋاننىڭ ئارقىدىن مۇتەرەسسىل بوپتۇ. يەنى ئۇ ئادەم شۇ ھايۋاننىڭ ئارقىسىدىن ئالدىرىماي مۇشۇنداق مۇشۇ مېڭىپتۇ. مانا ئۆز ئىختىيارى بىلەن مۇتەرەسسىل، يەنى چارچاتقۇدەك دەرسى ئۇرۇپ يۈگۈرتۈپ ئۇنداقچۇ ئەمەس. مۇتەرەسسىل دېگەن گەپ نورمال. يەنى ئاشۇ ھايۋان ئۇ ھېرىپ كەتكەن ئۇنداق ئەمەس. شۇنىڭ بىلەن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھايۋان ئۇ چاغ تېپىپ مۇشۇنداق قىلىۋاتقان بولسا، ئۇ چاغدا ئۆلگەن بولسا، ئۇ نېمە قىلمايدۇ ئۇ ئادەم؟ تۆلەپ بەرمەيدۇ. دەيدۇ ئەمدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا ھايۋان ھايۋاننىڭكى تۆلىمىگە بىكاردۇر. يەنى ئايەت دېگىنىمىزدە بىر ھايۋان بىر ئادەمنى تېپىپ يا چىشلەپ، مۇشۇنداق ئۆلتۈرۈۋاتقان بولسا، ئۇ بىكار بولىدۇ. ئۇنى، ئۇ ھايۋاننىڭ ئىگىسى تۆلەپ بەردى دېمەيمىز. قۇدۇق ئۇ بىكاردۇر. يەنى ئايەت دېگىنىمىزدەك، شۇنىڭدەك مەدىن، كاننىڭ ئۆزىمۇ نېمىدۇر؟ ئۇ قېنى بىكارچىدۇر. يەنى بۇ ئىككىلىسىنىڭ ئۆزى ئاشۇنداق قۇدۇق چۈشۈپ كېتىپتۇ ياكى بولمايدۇ، كاننىڭ ئۆزى چۈشۈپ كەتكەن بولسا، بۇ قۇدۇقنىڭ ئىگىسى، كاننىڭ ئىگىسى بولغان ئادەم بۇنىڭكى نېمە قىلىپ بەردى، بۇنى تۆلەپ بەردى دېمەيمىز. مانا بۇنىڭ قېنى نېمە ئۇ؟ بىكار بولىدۇ. شۇنىڭدەك رىكازدا باردۇر بەشتىن بىرى بار. يەنى رىكاز بىر ئادەم ئاش كان تېپىپ قالغان بولسا، ئالتۇن، كۈمۈش، شۇنىڭدەك مانا ئىلگەركى ئۈممەتلەردىن قېلىپ قالغان ئاشۇنداق قىممەتلىك بۇيۇملارنىڭ ئۆزىنى، ئاسار ئەتىقىنىڭ ئۆزىنى پۇلغا يارايدىكەن. مانا شۇ يەرنىڭ، زېمىننىڭ ئۆزى تېگىدىن چىقىدىكەن. ياكى مەدىننىڭ ئۆزى، ئاللا ئەسلى ياراتقان، مەسىلەن، ئالتۇن، كۈمۈش ياكى قاش تېشى دېگەندەك. مانا مۇشۇنداق بولغان بولسا، بۇنىڭدا مانا بەشتىن بىرىنىڭكى ئۆزىنى ئۇ ئادەم، مانا ئاي دېگەن يېرى، ئايەت دېگىنى دېگەندەك يەرگە بېرىدۇ. تۆتتىنىكى ئۆزىنى، تۆت ھەسسىنى ئۇ ئادەم نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە ئىشلىتىدۇ. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ ھەدىسنىڭ ئۆزىدە مانا مۇشۇنداق نېمە قىلدى؟ دېدى. دېگەن بولغاندىكىن بۇنىڭغا قارىتا شۇڭا بىر ھايۋان ئاشۇنداق بىر نەرسە قىلىپ، ئۆلتۈرۈۋاتقان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئۇ ھېچقانداقچۇ قازاچۇ كەتمەيدۇ دەيدۇ. ئەمدى ھازىرقى دەۋرىمىزنىڭ ئۆزىدە ماشىنا. مەسىلەن، ھازىرقى زامان قاتناش قوراللىرى. قاتناش قوراللىرىنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى يولدا دەيلى ئەمدى. شۇ يولدا كېتىپ بېرىپ، بۇ ماشىنا ماڭىدىغان بىر يول ئىكەن. يول بولغان بولسا، بۇ ئادەمنىڭ ئۆزى ماشىنا كېلىۋاتقان ئۇقۇپ تۇرۇپ، ئۇ ئادەم ئاشۇ دىققەتسىز قارىماي ئاشۇنداق ئۆلگەن بولسا، بۇنىڭكى نېمىسى قىلمايدۇ، ئەنە تۆلەپ بەرمەيدۇ. ئۇنى قىلمايدىغان، تۆلىمەيدىغان گەپ. نېمىشقا؟ چۈنكى ئۇ ماڭىدىغان يولنىڭ ئۆزى، ئۇ نېمە ماڭىدۇ؟ ئۇ ماشىنا ماڭىدىغان يول. ماشىنا ماڭىدىغان يول بولغاندىن كېيىن، بۇ ئېتىباردا بۇ ئادەم بۇنىڭغا دىققەت قىلماي، ئۇ ئۆزىگە نېمە قىلماي، سەۋەبچى ئۆزى بولغاندىن كېيىن ئۇ ئادەم ئەمدى ھەددىدىن زىيادە، مەسىلەن، ئۇ ئادەم ماڭىدىكەن، ئادەم ماڭىدىغان بىر يول ئىكەن، ماشىنا. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەددىدىن زىيادە بەك جىق مېڭىپ، ئىتتىك مېڭىپ كېتىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە تېخىمۇ ۋارقىرىتىپ ماڭغۇزۇپ، ئۇ چاغنى قىلىۋاتقان بۇ ئادەم تۆلەيدىغان گەپ. ئەمدى بۇنى قىياس قىلىمىز ئەمدى بۇنىڭغا. ئەگەر ئىسلام ھاكىمىيىتى بولسا مۇشۇنداق سورايدۇ ئەمدى. بابۇ ئىسمى مەن قەتەلە زىممىيەن بىغەيرى جۇرمىن. بۇ بىر كىشىنىڭكى گۇناھ بولۇشىنىڭكى بابىدۇركى، ئۆلتۈردى بۇ ئادەم زىممىنى. يەنى ئىسلام دۆلىتىنىڭكى كاپىر پۇقراسىنىڭ ئۆزىنى نېمە قىپتۇ، ئۇنى ئۆلتۈرۈپتۇ. ئۇنى ئەسلى نېمە ئىكەن؟ كاپىر. كاپىر بولغاندىن كېيىن ئىسلامىي دۆلەتنىڭ ئۆزى ئىككى تەرەپ كېلىشىدىغان گەپ. كېلىشكەندىن كېيىن بۇ كېلىشىمگە ئاساسەن ئىش قىلىدىغان گەپ. ئىسلامىي دۆلەت دەيدۇ، سەن بىزنىڭ پۇقرايىم بولساڭ، سەن بىزگە نېمە باج تۆلەيسەن. باج تۆلەش ئارقىلىق مۇشۇنداق كۈنلۈك يا ئايلىق يا يىللىق، يا ساتقان نەرسەڭدە مۇشۇنداق باج تۆلەيسەن. تۆلىگەندىكى بىز بۇنىڭغا قارشى سېنىڭكى جېنىڭنى، مال-مۈلكۈڭنى، ھەممە نەرسىنى قانداقكى باشقا پۇقرانى مانا قوغدىغاندەك بىز قوغدايمىز دېگەن گەپ. دېگەندىكىن، ھا ماقۇل دەپ ئۇلار ئاشۇ نوپۇسنى ئالغاندىكىن، شۇ ئەمدى ئاغزى مۇنداق ھازىرقى دەۋرىمىزدە مۇنداق دېمىسىمۇ، لېكىن ئاشۇ نېمە بولغان بولىدۇ، ئاشۇنداق كېلىشكەن بولىدۇ. مەسىلەن، بىر دۆلەتنىڭ ئۆزى بىر ئادەم بىر يەرگە، بىر يەردە پۇقراسىنى ئالدى. كىملىكىنى. نوپۇسنى ئالغان بولسا، ئەسلى شۇ نوپۇسنى ئالسا ھەر بىر، يەنى قەغەز ئىمزا قىلغۇزىدۇ. ئۇنى ئالاھىدە بىر ئادەم كىرىپ، مانا مۇنداق قىل دېمىسىمۇ، ئاشۇ ئىش ئاشتاق بولغان گەپ. ئەمدى ھازىر ئىسلامىي دۆلەتنىڭكى كاپىر پۇقراسىنىڭ ئۈستىدە دەۋاتقان گەپ. ئۇنداق بولغاندىكىن ئىسلامىي دۆلەتنىڭ كاپىر ئادىمى بولغان بولسا، ئۇنى پۇقرا ۋاي بولدى دەپ، ئاشۇ يەردە ياشاپ، نېمە دېسە ماقۇل دەپ، قانۇنغا بويسۇنۇپ، باجنى تۆلەپ ئاشتاق قىلغان بولسا، بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ زىممىي. زىممىي دېگەن نېمە دېگەن گەپ؟ ئەھد دېگەن گەپ بولىدۇ. ئەھد دېگەن گەپ، يەنى ئىككى تەرەپنىڭ ئۆزى كېلىشىم قىلغان ئەھدە، ۋەدە دېگەن گەپ بولىدۇ. ئاۋۇ باجنى بەرسىز، نېمە دېسە قانۇن بويىچە ئىسلام دۆلەتنىڭكى قارشى چىقمايسىز، دۈشمەنلىك قىلمايسىز، جاسۇسلۇق قىلمايسىز دېگەندە گەپ چىقىدۇ. چىققاندىكى بۇ ئادەم، ۋاي ماقۇل، مەن ۋە سىزنىڭ پۇقرايىم بولاي، مەن نوپۇسىنى ئالىمەن دېسە، ما شۇ بولغان گەپ. ئۇندىكى دۆلەت ئاندىكى سىزگە، سىز مۇشۇنى بەرگەن بولسىڭىز، بىز ئاندىكى بىز ئەسكەرنى، شۇنداق ساقچىلىرىنى چىقىرىش ئارقىلىق سىزنىڭ مال-مۈلكىڭىزنى قوغدايمىز دەپ كېلىشىم قىلىدۇ. مانا بۇ كېلىشىمنىڭ ئۆزى نېمە دەيدۇ بۇنى؟ ئەرەبچە تىلدا زىممەت دەيدۇ. يەنى ئەھد. بۇنى ئاندىن كېيىن بۇنىڭغا ئەھدى ئارقىلىق ياشاۋاتقان مۇسۇلمان بولمىغان كاپىرنىڭ ئۆزىنى نېمە دەيدىغان گەپ؟ ئۇ چاغدا زىممىي دەيدىغان گەپ. ئىسلامىي دۆلەتنىڭ پۇقراسى مۇسۇلمان، ئۇ چاغدا ئۆزى بولدى. مانا بىر ئادەم قوپۇپ، بۇ ئىسلامىي دۆلەتنىڭكى دائىرىسىنىڭ ئىچىدە پۇقراسى بولۇپ ياشاۋاتقان زىممىي بولغان بىر كاپىرنى بىكاردا بىكار ئۆلتۈرۈۋېتىپتۇ. جۇرۇم دېگەن نېمە؟ گۇناھسىز. يەنى بىكار بىر ئۆلتۈرۈۋېتىپتۇ. يا ئۇ ئادەمنى، ئۇنىڭكى ئۆزى يا بىر ئادەم ئۆلتۈرمەپتۇ، يا بىر ئىش قىلماپتۇ. قىلماي تۇرغان بىكاردا ئۆلتۈرۈۋاتقان بولسا، مانا بۇنىڭكى گۇناھسى قانداق بولىدۇ؟ ئۇ چاغدا بىزدە، ئەگەر ما دۇنيانىڭ ئۆزىدە بولغان بولسا، ئۇنى جازالايدىغان گەپ، ئۇنى ئۆلتۈرىمىز، ئۇنى ئاپىرىپ، ئۇنى. ياكى، ئۇ چاغنىڭ ئۆزىدە، زىممىي بولغان ئادەمنىڭكى، ئۆلگەن ئادەمنىڭكى بالىۋاقىلىرى، يەنى ئەۋلىيالىرى، ئۇ چاغدا پۇل تۆلەپ بەرسۇن دېسە، پۇل تۆلەپ بەردى ئەنە. قىساس ئالىمىز دېسە، قىسىپ ئاپىرىپ ئۆلتۈرىدىغان گەپ. مۇشۇنداقچۇ قىلىدىغان گەپ. ئەمدى مۇشۇنداق نېمە قىلغان گەپ، ئۇنى ئۆلتۈرىدىغان گەپ. ئەمدى مۇشۇنداق قىلىپ قالغان بولسا، بىكار، بىكار گۇناھسىز، ئۇ چاغنىڭ بۇ ئادەم، ئۇنى ھاكىمىيەت بولسا ئاشۇنداق قىلىدۇ، ئەمما دىنىي تەرەپتىن، يەنى ئىسلام دىنىي تەرەپتىن بۇنىڭ گۇناھى قانداق بولىدۇ؟ ئەمدى بۇ گۇناھ بولغاندىن كېيىن، ئەگەر ما دۇنيانىڭ ئۆزىدە ئەگەر ئاشۇنداق جازانى تارتىپ، ئۇ چاغدا كاپپارەت، جازا بار، دۇنيا گۇناھ تۈگەيدۇ. ئىسلام ھاكىمىيىتى بولغان بولسا، بولمىسىچۇ؟ بولمىغان ۋاقىتتا يا ئىجرا قىلماپتۇ، يا بىلمەپتۇ، شۇڭا ئۆتۈپ كېتىپتۇ. بۇنىڭكى گۇناھى ئاللاغا مۇپەۋۋەز ئۇ دۇنيادا. مۇشۇنداقچۇ بولىدۇ، ئېغىر گۇناھ ئەمدى. ئېغىر گۇناھ كەبىرە. قانداقكى بىر مۇسۇلمان ئۆلتۈرگەندەك ئېغىر گۇناھ بولىدۇ. قانچىلىك گۇناھ بولىدۇ، مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ. ئابدۇللا ئىبن ئەمر رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن نېمە قىلىدۇ؟ رىۋايەتچى قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمنىكى ئۆلتۈرگەن بولسا ئۇ ئادەم مۇئاھەد نەپسىنى، يەنى ئەھدى كېلىشىم قىلغان بىر جاننى، يەنى زىممىينىڭ ئۆزىنى ئۆلتۈرۈپتۇ. مانا ھازىر دېگىنىمىزدەك. ئۇ چاغدا پۇرىيالمايدۇ بۇ ئادەم، جەننەتنىڭكى پۇرىقىنىچۇ پۇرىيالمايدۇ. ۋە جەزمەن جەننەتنىڭكى پۇرىقى، مانا جەننەتتە چىقىپ تۇرغان پۇراق، مانا بىلىنىدۇ، تېپىلىدۇ. 70 يىل يەردىكى، 70 يىلغىچە ماڭغان شۇنداق يىراق يەردىن، مانا 70 يىلغىچە بىر ئادەم ماڭسا قانچە كىلومېتىر؟ ئۇ نەچچە مىڭ كىلومېتىر-دە ئەمدى. مانا نەچچە مىليون كىلومېتىر. ئاشۇ يەرگە بارغۇچە ئارىلىق شۇنداق يىراق تۇرسا، شۇنداق يىراق يەرگە جەننەتنىڭكى ئاش پۇرىقى نېمە قىلىپ تۇرغان گەپ، پۇراپ تۇرغان گەپ. ئاش پۇراقنىڭكى ئۆزى تاپالمايدۇ بۇ ئادەم دېگەن نېمە دېگەن گەپ يەنى؟ ھەرگىز جەننەتكە پۇرىقىغۇ تاپالمايدۇ، جەننەتكە كىرەلمەيدۇ دېگەن گەپ. جەننەتكە كىرگەن ئادەمنىڭكى ئالدى بىلەن تاپىدىغان نەرسە نېمە ئۇ جەننەتتە؟ پۇراق. ئۇنىڭدىن كېيىن ئاللا تائالا مانا نۇزۇلەن دېگەن سىن چاي بولىدۇ. سىن چايدىن كېيىن ئاندىن كېيىن خالىغان نەرسە ئۆمۈر، ئۆمۈر دېگەن گەپ يوق ئۇ يەردە. ئۆلدى، تىرىلدى دېگەن گەپ يوق. ئەبەدۇل ئەبەد ياشايدىغان گەپ. مۇشۇ نازۇ نېمەت شۇ بار. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭكى گۇناھى نېمە، جەننەتكە كىرىشنى توسىدىغان بولغان بولسا، يەنى تاپالمايدىغان، كىرەلمەيدۇ دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇنداق قىلىشنىڭكى ئۆزى گۇناھى كەبىرە. بۇنداق قىلمىغاندىكىن قانداق بولىدۇ ئادەم؟ دوزاخقا كىردى ئەمدى. يەنى دوزاخقا كىرىشكە سەۋەب بولۇپ قالغاندىكى بۇ ئىشنىڭ ئۆزى، بىر زىممىنى ئۆلتۈرۈشنىڭ ئۆزى، بۇ ئىسلام دىنىمىزدا بۇ زىممىنى ئۆلتۈرۈشنىڭ ئۆزى ئېغىر دەرىجە نېمە ئۇ؟ گۇناھ. ئېغىر دەرىجە گۇناھ. ئەمدى شۇنىڭغا ئاساسەن، ئەمدى ھازىرقى بىر ئىسلامىي دۆلەت بولمىسۇن، لېكىن بىر ئادەمنىڭ ئۆزى بىر دۆلەتنىڭ ئۆزىگە ۋىزا ئېلىپ بارغان بولسا، ئۇ يەردىكى كونسۇلدىن، كونسۇلدىن ئۆزى ۋىزا ئالغان ئۆزى نېمە قىلغان گەپ ئەشەدە بار. بىز، شۇ دۆلەتنىڭ قانۇنى ئەمر پەرمانغا بويسۇنىمەن، نېمىسى ماقۇل دەيمەن، دېگەن ۋاقىتتا چىقىپ كېتىمەن، ئۇنداق خاتا ئىشنى قىلمايمەن دېگەن گەپ. قىلمايمەن دېگەندىن كېيىن ئاندىن كېيىن بۇ كۆرۈپ، ئۇنىڭدىن كېيىن ئىشەنسە، ئاندىن كېيىن بۇ ئادەم ئۇنىڭغا ۋىزا بېرىدىغان گەپ. ۋىزا بەرگەندىن كېيىن سىز ئانا ئەھدى قىلدىڭىز. ئەھدى قىلغاندىن كېيىن سىز ئۇ دۆلەتنىڭ ئىچىگە بېرىپ، يەنە شۇ خاتا ئىشنى قىلغان بولسىڭىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە دۆلەت قانۇنىغا بويسۇنماي، ئۇ يەردە ئەسكى ئىش قىلىپ مۇنداق قىلغان بولسىڭىز، ئەھدىڭىزگە بۇزغۇنچىلىق قىلغان بولدىڭىز. بۇ بۇزغۇنچىلىق بىر ئىسلامىي دۆلەت ئەمەس. بۇ ئادەتتە دۆلەت دەۋاتىمىزغۇ. مانا ئاشتاق قىلغان بولىدۇ. بولمىسا بىكار، بىكار بەزى ئادەمگە بېرىپ، ۋىزىنىڭ ئۆزى بەزى ئادەمگە بەرمەيدۇ. نېمىشقا؟ ئىشىنالمايدۇ. بۇ بۇ ئادەم بىر ئادەم ئۆلتۈرۈپ قويدى يا بىر ئىش قىلىپ قويدى، قويدى. ئۇنىڭ ئۈچۈن تەھدىت ئېلىپ كېلىدۇ دۆلىتىمىزگە. ئۇنىڭ ئۈچۈن بەرمەيدىغان گەپ. بەزى ئادەم ئىشىنىپ بېرىدۇ. ئۇنىڭ ئىشىنىپ قىلمايدۇ دەپ. ئۇ چاغدا بىر مۇنچە نەرسە ئىمزا قىلغۇزغان گەپ. شۇنىڭ بىلەن ئۇنداق بىر ئىشنىڭ ئۆزىگە بىر مۆمىن مۇسۇلمان بولۇش ئېتىبارى بىلەن ئۆزىمىزنىڭكى ئەھدىسى ۋە ۋەدىسى ۋە ئۆزىمىزنىڭكى دېگەن سۆزىمىزنىڭ ئۆزىگە تۇتۇشىمىز كېرەك. ھەرگىز ئۇ يەرگە بېرىپ تۇرۇۋاتقان دۆلەت بىكار-بىكار سىزگە كىرىڭ دەپ بەرمەيدۇ. ئۇ دۆلەتنىڭ ئۆزى، مانا كۆرۈۋاتىمىز. بىز مانا شۇ دۆلىتىمىزنى مۇستەقىل قىلىمىز دەپ، مانا تارتمىغان، يەنى تارتمىغان دېسەك بولمايدۇ. بىزنى شۇنداق جاپا قىلدۇق، جاپا تارتتۇق، نەچچە ئادەم شېھىت بولۇپ كەتتى، مۇشۇنداق ۋەيران بولۇپ كەتتى، نېمە بولۇپ كەتتى. مانا مۇشۇنداق بولسا خۇدايىم قانداق قىلدى، بىزنىڭكى ئۇنىڭغا يەتمىدىمۇ؟ بىز دۆلىتىمىزنى قۇرالمىدۇق. باشقا ئادەملەرنىڭكى دۆلىتىنى قۇرۇش مۇنداق ئاسان قۇرۇپ قالغان نېمە يوق. بەزى دۆلەت بولغان بىلەن. ئۇلار پۈتۈن نەچچە مىڭ، نەچچە يۈز مىڭ ئادەمنىڭ قانىنىڭ بەدىلىگە كەلگەن دۆلەت ئۇ. بىر پۇڭ نەرسە ئۆتكۈزۈپ قويغان ئىشىمىزچۇ يوق. ئۇنداق بولغاندىكىن بىز ئاشۇ يەرگە كېلىشتە ماقۇل دەپ ئاشۇ چېگرا كىرگەن تامغا ئۇرۇشتا، سىز ما يەرگە نېمە قىلىسىز، ماقۇل دەيسىز دەپ ئىشىنىپ قالغاندىكىن، شۇ دۆلەتنىڭ ئەمر پەرمان قانۇنلىرىغا ئامال بار بويسۇنۇپ، بىزنىڭكى ئۇيغۇر خەلقىمىزنىڭكى ئىناۋىتىنى ساقلاپ قېلىش كېرەك. بۇ يەردە قوپۇپ بىز بىلەن ئۆتكۈزۈپ قويمىغاندىكىن، ئۇنىڭغا تۇرۇۋاتقان دۆلەتلەرنىڭ قۇرۇلۇش جەريانىدا بىز يوق. ئاتا-ئانىسى بارمۇ يوقمۇ، ئۇنى ئۇقمايمىز. قانچە يىل تولۇشى ئۇقىمىز ئەنە. مۇنچە يىل دەپ. بولمىغاندا بىر پۇڭ قوشۇپ قويمىغاندىكىن ھېچقانداق ھەققىمىز يوق. بېرەمدۇ، بەرمەمدۇ، بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىنىڭ، ئۆزىنىڭ ئىشى. سىز شۇنىڭغا لايىق بولۇڭ، ئاندىن كېيىن بېرىدىغان گەپ. بابۇن لا يۇقتەلۇل مۇسلىمۇ بىل كافىرى. بۇ بىر بابتۇر. ئۆلتۈرۈلمەيدۇ، مۇسۇلماننى كاپىرنىڭكى باراۋىرىگىچۇ نېمە قىلمايدۇ، ئۆلتۈرۈلمەيدۇ. يەنى بىر مۇسۇلمان ئادەم بىر كاپىرنى ئۆلتۈرۈپ قويۇپتۇ. كاپىرنى ئۆلتۈرۈپ قويغاندىن كېيىن بۇ ئادەم، بۇ مۇسۇلماننىڭ ئۆزى بىر نېمىنى، جاننى نېمە قىلغان بولدى، تۆككەن بولدى. جاننى تۆككەندىكى بۇ جىنايەت ئۆتكەزدى. ئەسلى بۇ مۇسۇلمان ئادەمنىڭ ئۆزى يەنە بىر مۇسۇلمان ئۆلتۈرۈپ قويسىغۇ، ئۇ چاغدا يا قىساس يۈزىدىن، مەقتۇلنىڭكى ئىگىلىرى قىساس ئالىمىز دەپ ئۆلتۈرىدىغان گەپ. ئۇنىڭغا قارىتا بىز قىساس ئالمايلى دەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە تۆلەڭ تۆلەپ بەرسۇن دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە تۆلەڭ تۆلەپ بېرىدىغان گەپ. ئەمدى بۇ ئادەم قوپۇپ ئەمدى كاپىرنى ئۆلتۈرۈۋېتىپتۇ. كاپىرنى ئۆلتۈرۈۋاتقان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قانداق بولىدۇ؟ قىساس ئېلىنىپ، ئۇ مۇسۇلمان ئۆلتۈرۈلەمدۇ ياكى ئۆلتۈرۈلمەمدۇ؟ ئەسلىدە ئىسلام دىنىمىزدا مۇسۇلمانلار دېگەن نېمە ئۇ؟ كاتتا ئۇلۇغ. پۈتۈن ھۆرمەت، پۈتۈن ئۇلۇغ، پۈتۈن ئىنسانلىق، ھەممە نەرسىنىڭ ئۆزى مۇسۇلمان، ئىسلامىي دۆلەت بار يەردە دەپ قارايدۇ. ئۇنىڭدىن باشقىسى ئۆزى، مەسىلەن، كاپىر، ئۇنىڭ باشقىسى ھەممىسى نېمە؟ تۆۋەن. چۈنكى ئۇلار ئۆزىگە ئاللا تائالا بەرگەن ئەقىلنى ئۆزىنى ئىشلىتەلمىگەن، شۇڭا ھايۋان دەپ ئاشۇنداق مۇئامىلە قىلىدۇ، لېكىن جىق نېمىلىرىدە. ئەمدى ئۇنداق بولغاندىكىن، ئەسلى ئىنسان بولۇش ئېتىبارى ئوخشاش. بۇنى قانداق قىلىمىز؟ بۇ مەسىلىنىڭ ئۆزىدە ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىدا چوڭ ئىككى كۆز قاراش بار. بىرسى مۇشۇنداق مۇسۇلماننىڭ ئۆزى كاپىرنى ئۆلتۈرۈپ قويغان بولسا، كاپىرنىڭكى قىساسنى ئېلىش ئۈچۈن ئۇنى ئۆلتۈرۈشكە بولمايدۇ. مانا، ئىمام بۇخارىي قاتارلىق ۋە ئىمام شافىي قاتارلىق ئالىملارنىڭ ئۆزى مانا مۇشۇنداقچۇ قارايدۇ. چۈنكى نېمىشقا؟ مۇسۇلمان دېگەندىكىن ئۇلۇغ، ئۇ ئالاھىدە ئىنسان. ئۇ كاپىرچۇ تۆۋەن. ئۇنداق بولغاندىكىن بۇنى قىلىشقا بولمايدۇ. ئەمما ئۇنى تۆۋەن بىلەرسە، ئۇنى شۇڭا قاراپ بېرىلىدۇ دەيدۇ. ئەمما ئىمام ئەزەم رەھمەتۇللا ئەلەيھ ئۇنداقچۇ قىلمايمىز. ئۇنداق قىلمايمىزكى، ئەگەر بىر مۇسۇلمان بىر كاپىرنى ئۆلتۈرگەن بولسا، ئۇ ئادەمنىڭ ئۆزى جاننى ئۆلتۈرگەن بولدى. شۇڭا قۇرئانى كەرىمدە ئاللا تائالا «ئەن-نەفسۇ بىن-نەفسى» دېدى. جان، جاننىڭ باراۋىرىگە ئۆلتۈرۈلدى دېگەندىكىن، مانا مۇسۇلماننىڭكى جېنى بىلەن كاپىرنىڭكى جېنى نېمە؟ ئوخشاش. ئوخشاش بولغاندىكىن، ئۇ چاغدا ئادىمىيگەرچىلىكتە ئوخشاش بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مۇسۇلمان ئۆلتۈرۈپ قويغان بولسا، بۇنىڭغا قارشى مۇسۇلماننى ئۆلتۈرىمىز. قىساس يۈزىدىن دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا قارايدۇ. ئەمدى ئىمام ئەزەمنىڭ دەلىلى قۇرئانى كەرىمدىكى «ۋەكەتەبنا لەھۇم فىھا ئەننەن نەفسە بىن-نەفس» دېگەن ئايەت بار. شۇ ئايەتنى ئاساس قىلدى ئەمدى. نەپس دېگەن نېمە؟ بىر ئىنساننىڭ جېنى. جان. جاننى جاننىڭ باراۋىرى. بۇ يەردە مۆمىن، مۇسۇلمان دېگىنى يوق. خاسلاشتۇرغىنى ئۈچۈن يوق. ئەبى جۇھەيپىدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ جۇھەيپە، دېدىم مەن ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا. ۋىنا، ھېلىسى بايان قىلىپ بەردى، يۇقىرىقى ئەتىپىنى. سەدىقەت ئىبنى فەزل. دېدى بۇ سەدىقە ھېلىسى خەۋەر بەردى بىزلەرگە ئىبن ئۇيەينە. دېدى بۇ ئىبن ئۇيەينە ھېلىسى بايان قىلىپ بەردى بىزگە مۇتەررەپ. ياكى مۇتەررىپ. دېدى مۇتەررىپ، ئاڭلىدىم مەن شەبىدىن، ھېلىسى بايان قىلىپ بەردى شەبى. دېدى شەبى. سورىدىم مەن، يا، ئاڭلىدىم مەن ئەبۇ جۇھەيپە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى ئەبۇ جۇھەيپە. سورىدىم مەن ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. ھەل ئىندەكۇم شەيئۇن مىمما لەيسە فىل قۇرئان. يۇقىرىقى ھەدىس ئۆتۈپ كەتتى. ئايا، سىلدە، كۇم دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى شۇ ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئەلى رەزىياللاھۇ تائالا خاس بولغان پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالى بەيتى. ئالى بەيتتە دېگەن گەپ. مۇشۇ ئالى بەيت بولغان سىلىدە قۇرئاندىن باشقا بىر نەرسە بارمۇ؟ ئالدىنقى دەرستە ئوقۇدۇق. نەچچە قاتار ئوقۇدۇق. شۇ چاغ بۇ ئىش ئاشۇنداق ئومۇملىشىپ كەتكەن. ئۇ ئەلىنىڭكى ئايالى پاتىمە بار، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئەلى قاتارلىق باشقا ئادەملەرنىڭكى بىز ما خەقنىڭكى ئۆزى ئوقۇۋاتقان ما قۇرئاندىن باشقا يەنە بىر قۇرئان بار بۇلىغا. بۇ قۇرئاننىڭ ئۆزى مۇھەممەد ئەلەيھىسسالامغا چۈشۈپ، بۇنى ئالاھىدە قىلغان، بۇنى ئاشكارىلىمىغان. ئەمما ئاشكارا قىلغان ماۋۇ دېگەندەك ئاشتاق پىتنە پاساتنىڭ ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدە مەن شىئەنىڭكى ئاشۇ ئالدىنقى دەرسىمىز دېگەندەك ئاشۇنداق مۇناپىقلارنىڭ ئۆزى ئاشۇنى تارقىتىپ، ئاشۇ نېمە قىلغان، ئۇنى تارقاتقان. تارقىتىش ئارقىلىق بۇنىڭدا ئاندىكى نېمە دېمەكچى؟ بۇنىڭدا ئاندىكى بۇ قۇرئاندا، يەنى ئاشكارا قىلمىغان بۇ خاس چۈشكەن بۇنىڭدا ئەلىنىڭكى زادى مۇھەممەد ئەلەيھىسسالام ۋەسىيىتى. مۇھەممەد پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلگەندىن كېيىن بىۋاسىتە ئۇ خەلىپە بولىدۇ. مانا ۋىلايەت ئۇنىڭ قولىدا. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ بولىدىكەن. بۇنى ئۇنى بۇلار ئىجرا قىلمىدى. ئانداق بولغاندىن كېيىن ئەبۇ بەكرى، ئاشۇ يەردە ئۆمەر، ئوسماننىڭكى خەلىپە بولۇشى پۈتۈنلەي خاتا. دەپ مۇشۇنچە نېمە قىلماقچى، ئاساس قىلماقچى ئەمدى. شۇ. ۋە دېدى ئىبن ئۇيەينە. بىر قېتىم مۇنداق رىۋايەت قىپتۇ، ئۆزىنىڭ شاگىرتى بولغان، ھېلىقى نېمىگە دەيدۇ؟ ھېلىقى شەبى. ما لەيسە ئىندەنناس دەپتۇ. سىلدە، مانا ئىنسانلارنىڭكى، ئىنسانلاردا بار بولغان، يەنى ئىنسانلاردا يوق بولغان بىر نەرسە بارمۇ؟ ئاندا بىر نەرسە بارمۇكى، يوق بولغان نېمە؟ ئىنسانلاردا. يەنى ئىنسانلاردا يوق بولغان نەرسە. ئىنسانلاردا يوق بار بولغان نەرسە بىر قۇرئان بار ھازىر ئوقۇۋاتقان. ئۇنىڭدا بولمىغان يەنە بىر سىلەرگە خاس بولغان بىر نەرسە بارمۇ دەپتۇ. رىۋايەتتە. دېگەندىكىن ئەلى رەزىياللاھۇ تائالا نېمە دەيسەن دېمەي، دەلىل ئەقلى بىلەن چىرايلىق گەپ قىلىپ بۇنى نېمە قىپتۇ، ئۇنى چۈشەندۈرۈپتۇ. چۈشەندۈرۈپ دەپتىكى، ئاللا بىلەن قەسەمكى، مانا جاننى نېمە قىلغان؟ ياغان. يەنى ھەببە، داننى ياغان. مانا پۈتكۈل مۇشۇ ئۆسۈۋاتقان ئۆسۈپلەرنىڭكى ھەممىسىنىڭكى ئۆسۈپ يېتىلىشى، شۇ ھېلىقى يەرنىڭ تەختىگە قويغاندىن كېيىن ئۇ ئۆسۈملەر نېمە قىلىدۇ؟ ئۇ يەردىن ئۆسۈپ چىقىدۇ. مانا مۇشۇ زات بىلەن شۇنىڭدەك نەسمە، جاننىڭكى ئۆزىنى ياراتقان، مانا ئۇنىڭدىن باشقا ئۆسۈملۈك، ئۇنىڭدىن باشقا جانلىق بولىدۇ. مانا مۇشۇنى ياراتقان شۇ زات بىلەن قەسەم قىلىمەنكى، يوق، بىزنىڭكى نەزدىمىزدە سىز، بىزدە سىلى دېگەندەك ئۇنداق بىر نەرسىچۇ يوق. پەقەت بار دېسەك، ئانداق بىر نېمەسى قۇرئاندا بار. قۇرئاندىكى نەرسە بار. قۇرئاندىكى نەرسە قاۋۇ 114 سۈرە، 6666 ئايەت، يا 60 نەچچە ئايەت شۇ بار. يەنى ئەلھەمدۇ بىلەن ۋەنناس كەلگۈچە ئارىلىقتا شۇ نەرسە بار. ئۇ باشقا نەرسە يوق. لېكىن بار بولسىمۇ قۇرئاندىن باشقا مۇنداق بىر نەرسە بار. ئۇ قاۋۇ پەھم، چۈشەنچە، پىكىر. چۈشەنچە پىكىركى بېرىلىدۇ بىر ئادەمگە ئۆزىنىڭكى ئوقۇۋاتقان كىتابىغا. ئۆزى بىر كىتابنى ئوقۇغان بولسا، شۇ كىتابقا ئاساسەن قانداق چۈشەنچە ھاسىل قىلىدۇ، قانداق پىكىر ھاسىل قىلىدۇ، مانا شۇ بار. ئۇنداق بولغاندىكىن بىزمۇ سىلى ئوقۇۋاتقان قۇرئان بار. قۇرئاننى ئوقۇش ئارقىلىق بىزنىڭ كىتابىمىز، ئاشۇنى ئوقۇش ئارقىلىق بۇنىڭدىن بىز نېمە ئالىمىز؟ ئۇنىڭدىن چۈشەنچە ئالىمىز. ئۇنى تەپەككۇر قىلىش، ئىزدىنىش، تەتقىق قىلىش ئارقىلىق بۇنىڭدىن بىز نەچچە ئالىمىز. شۇ نەرسە بار دەيدۇ. شۇڭا ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى دەۋاتقان ئاش گەپلىرىنىڭكى نېمىسى ئالاھىدە ھېكمەتلىك. شېئىرىسىمۇ بەك ھەيران قالارلىق. شۇ نېمە سەۋەبتىن بولغان؟ بۇنىڭغا ئاساسەن، بۇ ھەدىسكە ئاساسەن، يەنى ئۇ زاتنىڭكى ئاش ھالەتكە كېلىشنىڭكى ئۆزى، مانا ئاش قۇرئانى كەرىمنى داۋاملىق ئويلىنىپ، ئوقۇپ، تەپەككۇر قىلىپ، ئەمەل قىلىپ، ئىزدىنىپ، تەتقىق قىلىشتىن ۋۇجۇدقا كەلگەن. بۇ قۇرئان ئەسلى نۇر بولغاندىكىن، ھەممە نەرسىنىڭكى ئۆزىنى بۇ قۇرئان ئۆزى نېمە قىلىدۇ؟ ئاچىدۇ. مەيلى تىل ئەدەبىياتتا بولسۇن، تەپەككۇردا بولسۇن، مەيلى ئىزدىنىش بولسۇن، ھەق بىلەن باتىل زادى تۈگىمەيدۇ، ئۇنى تەسۋىرلىسەك. مۇشۇنداق نەرسىگىچۇ ئىگە قۇرئان. يەنە بىرسىگە ئاندىن كېيىن، وما في الصحيفة. ۋە ئانداق بىر نېمەسى باركى، مۇشۇ ۋاراقتا بار. بىر قانچە ۋاراقتا بار، شۇ نەرسە بار. سىلەر ئوقۇۋاتقان قۇرئان بار. قۇرئاننى ئوقۇش ئارقىلىق ئۇنىڭ كەلگەن بىر كاللىمىزنىڭ ھەر بىرىمىزگە بىر چۈشەنچە بار. ئۈچىنچىسى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام يېزىپ بەرگەن ما يەردە بىر ئەۋراق بار. ۋاراق بىر قانچە. مۇشۇ نەرسە بار. ئۇنىڭ باشقا بىر نەرسە يوق، ئۇ خاتا، ئۇ سىلەر ئىشلىتىپ قالماڭلار، دېدى. دېگەندە دېدىم مەن، وما في الصحيفة، ئۇ چاغدا بۇ ۋاراقنىڭكى ئىچىدە نېمە بار؟ دېسەم، دېدى ئەلى رەزىياللاھۇ تائالا، ئەقىل دېدى. ئەقىل دېگەن نېمە؟ تۆلەم. يەنى بىر ئادەمنىڭ ئۆزى، ئاشۇنداق بىر ئادەم ئۆلتۈرۈۋاتقان بولسا، ئۇنىڭغا تۆلەش كەلگەن بولسا، ئۇ چاغدا ئۇ ئادەم تۆلىيەلمىگەن بولسا، ئۇ ئۆلتۈرۈۋاتقان قاتىلنىڭكى ئەركەك تۇغقىنىنىڭكى ئۆزى نېمە قىلىپ بېرىدىغان گەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەسبەت دېگەن شۇ ئادەم نېمە قىلىپ تۆلەيدىغان گەپ. مانا بۇ بار. ئەگەر بىر ئادەم ئاشۇنداق ئۆلتۈرۈپ قالغان بولسا، بۇنى ئاشۇنداقچۇ تۆلەپ ئاشۇنداق قىلسۇن دېگەن گەپچۇ بار. ئىككىنچىسى، وفكاك الأسير. بىر مۇسۇلماننىڭ ئۆزى بىر كاپىرنىڭكى قولىغا چۈشۈپ قالغان بولسا، ئۇنى ئاجرىتىش. بۇنى نېمە دېدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ ئاتايىت يېزىپ، بۇنىچۇ ئاشۇنداق قۇتقۇزدۇرۇڭلار دېگەنچۇ بار دېدى. ئۈچىنچىسى، شۇكى ئۆلتۈرۈلمەيدۇ مۇسۇلماننى كاپىرنىڭكى باراۋىرىگە دېگەن گەپچۇ بار. يەنى بىر مۇسۇلمان بىر كاپىرنى ئۆلتۈرۈۋاتسا، بۇنى قىساس ئالىمىز دەپ مۇسۇلمان ئۆلتۈرۈشكە بولمايدۇ دېگەن نېمە بار؟ مانا گەپ بار دەپ، مانا ئەلى رەزىياللاھۇ تائالا مۇشۇنداق دېگەن. ئانداق بولغاندىكىن بۇ ھەدىسكە ئاساسەن دەيدۇ ئىمام بۇخارىي، بىر مۇسۇلمان بىر كاپىرنى ئۆلتۈرۈۋاتقان بولسا، ئىسلام دىنىمىزدا بۇ مۇسۇلمان ئۆلتۈرۈپ، ئۇنىڭدىن قىساس ئېلىشقا بولمايدۇ دەيدۇ. ئەسلى ھاكىمىيەت مۇشۇ. لېكىن ھازىر قانداق بولۇپ قالدى؟ بۇنىڭكى دەل تەتۈر بولۇپ، ھازىر كاپىردىن قىساس ئالمايدىغان مۇسۇلمان ئالىدىغان بولۇپ قالدى. مانا، كاپىرنىڭ ئۆزى بىر مۇسۇلمان ئۆلتۈرۈۋەتسە ھېچقانداق قىلمايدۇ يەنى. بىر مۇسۇلمان بىر كاپىرنى ئۆلتۈرۈۋەتسۇن، تېررورىست دەپ قىلمىغان ئىش قالماي، ئۇنىڭكى ئورنىغا نەچچە يۈز مىڭ ئەسكەرنى ئەكىرىپ، مۇشۇ يەردە شۇ مۇسۇلمان بار يەرنى ۋەيران قىلىپ، ئاستىن ئۈستۈن قىلىدىغان بولۇپ قالدى. نېمىشقا؟ مۇسۇلمانلاردا ھېچقانداق كۈچ يوق. ھېچقانداق گەپ يوق. پۈتۈن ئىشنىڭ ھەممىسى كېتىپ قالدى. ھەم شۇ كېتىپ قالغان نەرسە ياندۇرۇپ كېلىش مەسىلىسى بار. ئۇ چاغدا كېتىپ قاپتۇ دەپ ئولتۇرساق بولمايدىغان گەپ. ئۇ نېمە ئۈچۈن كېتىپ قالدى؟ ئۇنى تەتقىق قىلىش، ئىزدىنىش، ئۇنى ئۈچۈن ئوقۇش، سېلىشتۇرۇش كېرەك. ئاندىن كېيىن نەدىن كېتىپ قالدى؟ نېمە ئۈچۈن مۇشۇنداق بولدى؟ نەدە خاتالىق كەلدى؟ بۇنى ئوقۇش كېرەك. ئاندىن كېيىن بۇ بولىدىغان گەپ. نېمىسى بار، ئىسلام دۇنياسى شۇ ۋاقىتتا ئېغىر ھالەتتە ئەخلاق ۋە ئېتىقادىي تەرەپتىن ئەڭ ئەشەددىي جەھەتتە بۇزۇلغان ۋاقىت. مانا ئاشۇ 1700 نەچچە يىلدىن كېيىن ئىشتاق بولۇپ، ئۇنىڭدىن كېيىن بۇ دۈشمەنلەرنى ئالاھىدە بىر ئويغاندۇق دەپ، ئاشۇ ئەتراپقا رەسمىي ئاشۇ ھېلىقى چېپ يۈرىدىغان، نەدە ئالتۇن كۈمۈش بار دەپ تۇرغان بىر ۋاقىت توغرا كېلىپ قالدى. بۇنىڭ ئاندىن كېيىن مۇسۇلمانلارنىڭكى خىلاپىتى ئۆرۈپ، مۇسۇلمانلارنىڭكى ئالتۇن كۈمۈش بۇلاپ ئېلىپ چىقىپ، ھازىر دۇنيا بويىچە ئەنە ئەڭ كاتتا باي دۆلەت بولۇپ ياشاۋاتىدۇ. ھەتتا مانا مۇسۇلمانلارنىڭ ئۆزى ئۆلە تىرىلگە قالماي، ئاي دۇنيانىڭ دەپ ئاشۇ يەرگە ياشىسام بولدى دەپ ئۆلۈپ كېتىشتىن، ئاي ئۆلۈپ كېتىشى بەسە. ئاشۇ كېمىدە ماڭىدۇ. ئۇ يەردە بۇ يەردە ماڭىدۇ. خەتەرلىك يولدا ماڭىدۇ. ئۆلۈپ كەتسەم مەيلى دەپ ئاشۇ يەرگە ماڭىدىغان ھالەتكە كېلىپ قالدى. قانداق بولۇپ ئىسلامدىن مۇسۇلمانلار؟ مۇسۇلمانلارنىڭكى دىيارىغا ھېچكىم كەلمەيدۇ. نېمىشقا؟ ئۇرۇش بار، كەمبەغەل، نامرات، مۇشۇنداق ئەسكى ئىنسانلار بار، ھېچقانداق قىلالمايمىز دەپ، ئەركىنلىك يوق دەپ تېخى. باب إذا لطم المسلم يهوديا عند الغضب. بۇ بىر بابتۇر. قاچانكى كاشاتلاپ ئۇرغان بولسا بىر مۇسۇلمان بىر يەھۇدىينى، كاشت يۈزىگىلا ئۇرۇپتۇ مۇشۇ بىلەن. جاڭ. ئاچچىقى كەلگەن ۋاقتىدا ئاشۇنداق ئۇرۇۋېتىپتۇ. ئۇرۇۋاتسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا يەھۇدىينى ئۇرۇۋېتىپتۇ دەپ، بۇ ئادەمنىڭ ئۆزىدىن مۇشۇنداق قىساس ئېلىپ، ئۇنىمۇ ئۇرىمىزمۇ، بۇنى قانداق قىلىمىز؟ دەيدۇ. بۇنى قانداق قىلدۇق؟ ئەنە مۇسۇلماننىڭكى ئۆزى بىر كاپىرنى ئۆلتۈرۈۋاتقان بولسا، ئۇنىڭ قارشىلىقىدا ئۇ مۇسۇلمان ئۆلتۈرگىلى بولمىغاندىكىن، مانا مۇسۇلماننىڭ ئۆزى بىر يەھۇدىينى ئۇرۇپ ئاشتاق قىلىۋاتقان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى قىساس ئالىمىز دەپ ئۇنى ئۇرۇپ بەرمەيمىز. ئۇرۇشقىچە بولمايدۇ. ئەسلى ئىسلام دىنىمىزنىڭ قانۇن تۈزۈمى مۇشۇ. ئەگەر ئۇ يەھۇدىينىڭ ئۆزى ئىسلامىي دۆلەت پۇقراسى بولۇپ قالغان بولسا، ئۇ باشقا. ئۇنى ئېلىپ بېرىدىغان گەپ. ئەمما ئۇنداق قىلماي تۇرۇپ، بىكاردىن بىكار ئاچچىقىنى كەلتۈرۈپ، يا ھاقارەت بىر ئىش قىلغان بولسا، ئۇرغان بولسا، ئۇ چاغدا ھاكىمىيەتكە، ئىسلام ھاكىمىيىتى داۋا قىلغان بولسا، ئاپىرىپ ئانى ئۇرىمىز دەپ ھۆكۈمچى چىقالمايدۇ. ماڭا نېمە دەيسەن، بىكار ئىش، سەن نېمىشقا ئاچچىق كەلتۈرگەن ئىشنى قىلدىڭ، ئاشتاق قىلىمىز دەپ دەيدىغان شۇ گەپ. ھازىرچە ئۇنداق ئەمەس. ئاچچىقىنى كەلتۈرۈپ قويدى دەپ، بۇ يەھۇدىي كاپىرلار قانداق ئىشنى قىلىۋاتىدۇ ھازىر؟ ئۆزىنىڭكى ئاشۇ بىرەر مىڭ ئادەم ئۆلگەن بولسا، ھازىر مۇسۇلمانلارنىڭ ئىچىدە 50-60 مىڭ، 100 مىڭغا يېقىن ئادەم ئۆلۈپ كەتتى. مەسىلەن، ئەسىر تېگىشتۈرۈش مەسىلىسى بولسىمۇ، ئەنە، ئۇلارنىڭكى تۆت، بەش يا 10 بولسا، مۇسۇلمانلارنىڭكى 300-400، 500دەك، 1000دەك ئادەم بېرىدىغان گەپ. مۇشۇنداق ناچار، ئەڭ تۆۋەن دەرىجىدە ياشايدىغان بىر ھالەت بولۇپ قالدۇق. مانا بۇ ھەدىستە ئەبۇ ھۇرەيرە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن نېمە قىلغان، ئۇنى رىۋايەتچۇ قىلغان دەيدۇ ئەمدى. مانا بۇ پەيغەمبەرلەر دېگەن ئاشۇ بابنىڭ ئۆزىدە ئاشۇ يەردە نېمە قىپتىكەن، ئۇ ئۆتۈپتىكەن. يەنى بۇنى قىساس ئالىمىزمۇ دەپتىكەن. شۇ ۋاقىتتا پەيغەمبەر بۇنى قىساس ئالمىغانتى دېگەن بىر ھەدىس بار. يەنى مۇسۇلماننى ھېلىقى نېمە قىلغان ۋاقتى ئۆزىدە مۇسا ئەلەيھىسسالامنىڭكى ئۆزى داڭلاپ ئاشۇنداق كاشاتقا ئۇردى. ئۇرغان ۋاقتى ئۆزى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، مۇسۇلماننى ئۇر دەيدىغان ئىشنى چۇ قىلمايدۇ دەيدۇ. مۇشۇ دەيدۇ. ئەبى سەئىد خۇدرى رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر. لا تخيروا بين الأنبياء. مېنى تاللاش، مېنى تاللىماڭلار مېنى ياخشى دەپ پەيغەمبەرلەرنىڭ ئوتتۇرىسىدىن. پەيغەمبەرلەرنىڭ ئوتتۇرىسىدا مېنى تاللاپ مۇھەممەد ئەلەيھىسسالام ئەڭ ئەۋزەل، ئەڭ كاتتا كىشى، ئەڭ ئۇلۇغى، ئىمامىسى دەپ بۇ گەپنىچۇ قىلماڭلار دەپتۇ پەيغەمبەر. ئەمدى بۇ گەپنى پەيغەمبەر دېيىشنىڭ ئۆزى، ئەسلى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىزنىڭ ئېتىقادىمىزغا ئاساسەن، نېمە بولسا قۇرئاندىكى ئايەت ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بەزى ھەدىسلىرىگە ئاساسەن، مۇھەممەد ئەلەيھىسسالام پۈتۈن پەيغەمبەرلەرنىڭ نېمىسى كاتتىسى، ئەڭ ئۇلۇغى. نېمە ئۇ؟ ئىبراھىم ئەلەيھىسسالام، ئادەم ئەلەيھىسسالامنىڭ ئۇلۇغى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپنى نېمىشقا ئۇنداق قىلىدۇ؟ بۇ گەپنى قىلىشى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، بۇ گەپنى قىلىشى ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مۇشۇنداق كاتتا ئىكەنلىكىنى ۋەھىي قىلىشنىڭ ئالدى دېگەن بولۇشى مۇمكىن. ياكى بولمايدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى كەمتەر، مۇتاۋازى بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن ئۆزىنى ناھايىتى كەمتەر تۇتۇپ، پەس تۇتۇپ، مانا مۇشۇنداق دېگەنچۇ بولۇشى مۇمكىن. مۇشۇنداق بولۇشى مۇمكىن دەپ نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا قارايمىز. ئەبى سەئىد خۇدرى، يەنى يۇقىرى ھەدىستە قىسقا، ھەدىسنىڭكى نېمىسى كەڭرى. ئەبى سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ سەئىد، كەلدى بىر ئادەم يەھۇدىيدىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كەلدىكى، جەزمەن ئۇرۇلغان ئىدى ئۇنىڭ يۈزىگە. ئۇنىڭ يۈزىگە بىر مۇسۇلمان ئۇرۇپتىكەن دەيدۇ. بۇ داۋا قىلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كېلىپتۇ. دېگەندىن كېيىن ئۇ ئادەم دېدى، يا مۇھەممەد، جەزمەن سېنىڭكى ئەسھابلىرىڭدىن بولغان بىر ئادەم، مانا ئەنساردىن، مۇھاجىر ئەمەس، مەدىنەلىك دەيدۇ. مېنىڭ مۇشۇ ئادەم بىرسى مېنىڭ يۈزۈمگە كاشاتلاپ ئۇردى. لەتەمە دېگەن گەپ، يۈزىگە ئۇرغان لەتەمە دەيدۇ. مېنى مۇشتاقچۇ ئۇردى دېگەندىن كېيىن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇدئۇھۇ، قىچىرىڭ ئۇ ئادەمنى دەپتۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇ ئادەمنى قىچىرىپ ئەكەلدى، قىچىردى، كەلدى. كەلگەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، لىمە لەتەمتە ۋەجھەھۇ؟ نېمە ئۈچۈن بۇ يەھۇدىنىڭ يۈزىنى ئۇرىسەن؟ دېگەندىن كېيىن دېدى ئۇ ئادەم، يا رەسۇلاللا، جەزمەن مەن يەھۇدىينىڭ قېشىدا كېتىپ بارتتىم. يەھۇدىينىڭ يېنىدىچۇ ئۆتۈپ كېتىپ بارتتىم. شۇڭا يەھۇدىينىڭكى تۆۋەنكى گەپنى دېگەنلىكىنى ئاڭلىدىم. نېمە دېدى ئۇ يەھۇدىي؟ ۋەللەزى ئىستافا مۇسا ئەلەل بەشەر دەپتۇ. مانا ئاللا بىلەن قەسەمكى، تاللىدى ئۇ ئاللا مۇسانى ئىنسانىيەتنىڭ ئۈستىگە. پۈتۈن ئىنسانىيەتنىڭكى ئەڭ ياخشىسى، ئەڭ ئالىيسى مۇسا دەپ مۇشۇنداق قەسەم قىلىۋېتىپتۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، قۇلتە، دېدىڭمۇ؟ ۋە ئەلا مۇھەممەدىن، مۇھەممەدنىڭ ئۈستىگىمۇ ئالىي قىلدى دېدىڭمۇ؟ دەپتۇ. دېگەندىن كېيىن شۇڭا دېدى ئۇ ھېلىقى، بۇ ھېلىقى ئادەم، شۇڭا دەپ سەن مۇشۇنداق دېدىڭمۇ دەپ ئاچچىقى كېلىپ ئادەم، ھە، بەشەرنىڭ ئۈستىگە، بەشەرنىڭ ئۈستىگە مۇھەممەد ئەلەيھىسسالام بار. ئۇندا ئۇنى مۇھەممەد ئەلەيھىسسالام كاتتا دەڭ دەپ مۇشۇنداق دېدىڭمۇ دەپتۇ. دەپ ئاندىن كېيىن دەيدۇ بۇ ئادەم، شۇڭا مېنى ئاچچىقچۇ تۇتتى. غەزەپ، غەزەپ تۇتتى مېنى. شۇڭا مەن ئۇنى، مېنى مۇشۇ بىلەن دۈشكۈرلەپ ئۇردۇم. دەپتۇ. تاڭ، يەنى ئۇرۇپ مۇشۇنداقچۇ قىلدىم دەپتۇ. مېنى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ گەپنى دېگەندىن كېيىن، ئۇنى ئاپىرىپ ئۇنىڭدىن قىساس ئالىمىز دېمەپتۇ. ئۇرۇپ دېمەپتۇ. شۇڭا دېدى ئۇ ئادەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مېنى پەيغەمبەرلەرنىڭكى ئىچىدىن ئەڭ ياخشى كىشى دېمەڭلار. نېمىشقا؟ چۈنكى جەزمەن ئىنسانلار قىيامەت كۈنى ھەممىسى ھوشىدىنچۇ كېتىدۇ. ھەممىسى نېمە قىلىدۇ؟ ھوشىدىن كېتىدۇ. ھوشىدىن كېتىپ، ئۇلار ئاندىن كېيىن بىر مەزگىل ئۇ يەردە يېتىپ، ئىككىنچى سۇر. ئۇنىڭدىن كېيىن ئۇلۇغقىچە قوپىدىغان گەپ. ئۇلار ھەممىسى سۇرنى تارتىپلا، پۈتۈن جانلىقنىڭ ھەممىسى ئۆلۈپ، ئوشۇ ھالەتتە تۈگەيدۇ. شۇنىڭ بىلەن بولىمەن، ئىككىنچى قېتىم سۇرنى تارتقان ۋاقتىدا ھوشىغا كەلگەن ئادەم بىرىنچى مەن بولىمەن. بىرىنچى مەن بولغانكى، شۇنداقلا قالسا مەن مۇسا ئەلەيھىسسالام بىللە. ۋاي، مۇسا ئەلەيھىسسالام بىللە مەندىن بۇرۇن ئاشۇ تۇرۇپتۇ دەيدۇ. تۇرغاندىن كېيىن شۇنىڭ، تۇتقۇچى ئىدى مۇسا، مانا ئاشۇ ئەرشنىڭكى پۇتلىرىدىن بولغان بىر پۇتنى. ئەرشنىڭ تۈۋرۈكلىرىدىن بولغان بىر تۈۋرۈكنى تۇتۇپ تۇرۇپتۇ. مەن قوپسام. شۇنىڭ بىلەن بىلمەيمەن. ئايا ھوشىغا كەلدىمۇ بۇ مۇسا مەننىڭكى ئالدىمدا ھوشىغا كەلدىمۇ؟ ياكى بولمايدىمۇ؟ جازا بېرىلدى. يەنى مۇكاپاتلاپ قارشىلىق بېرىلدى شۇ مۇساغا. مەن تورنىڭكى تاغقا چىققان ۋاقتىمىزدا ھوشىغا كەتكەن. تور تاغنىڭ ئۆزى ھوشىغا كېتىپ، يا رەببى، سىلى ماڭىچۇ كۆرسەتسىلە، مەن سىلى كۆرەي دېگەن. دېگەندىن كېيىن ئاللا تائالا پەينىستاققا ئەگەر تاغنىڭكى ئۆزى جايىدا تۇرغان بولسا مېنى كۆرىسەن دېگەنتى. شۇ دېگەن، شۇنىڭ بىلەن ئۇ يەردە شۇنداق نۇر ئاشكارا بولۇش ئامالى مۇسا ئەلەيھىسسالام ھوشىدىن كەتكەن. مانا ما ئىككى، پۈتۈن ئىنسانلارنىڭ ھەممىسى سۇرنى تارتىپ ھوشىغا كەتكەن ۋاقتىدا ئاللا تائالا سەن ئايەردە ھوشىغا كېتىپ، شۇنى ئۇنى تۈگەتكەنتىڭ، تۈگەتتىڭ، سەن ھازىر ھوشۇڭدا كەتمەيسەن دېدىمۇ؟ ياكى مەندىن بۇ، ھوشىغا، يەنى ھوشىغا كېتىپ ئۆلمىدىمۇ؟ ياكى بولمايدۇ، ئۇ مۇسا ئەلەيھىسسالام مەندىن بۇرۇن قويدى، مەن ئۇقمايمەن. ئۇنداق بولغاندىكىن، مانا بۇ ئېتىباردا مۇسا ئەلەيھىسسالام مەندىن نېمە ئىكەن، ئۇ كاتتا ئىكەن. ئۇنداق بولغاندىكىن، مېنى ئانداق ھېلىقى ئۇ پەيغەمبەردىن بەك كاتتا دەپ ئۇنداقچۇ تەئەسسۇبىيەت قىلىپ، ئۇنچىۋالاچۇ قىلىپ كەتمەڭلار دەيدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى باشقا ھەدىسىدە مېنى ھەددىدىن زىيادە نېمە قىلماڭلار، مېنى داڭلىماڭلار، ماختىماڭلار. مەن نېمە دەيدۇ؟ مەن بىر بەندە. مەن سىلىگە ئوخشاش بىر ئىنسان. ئىنسانلىق تەبىئىتىدىن ھەرگىز چىقىرىۋەتمەڭلار. شۇنىڭدەك ئۇنىڭدىن باشقا مەن بىر پەيغەمبەر. مۇشۇ خۇسۇسىيىتىم بار. دېگەن نېمە بار؟ ھەدىس بار. مانا ھەددىدىن زىيادە داڭلاپ كېتىپ قىلساق ئۇ چاغىمىزدا، مانا ئىسلام دىنى، ئىسلام دۇنياسىدىمۇ بەزى نېمىلەر بار، سۇپىلار، بەزى پىرقىلار بار. ھەددىدىن زىيادە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىلاھ كۆتۈرىدىغان. ئىلاھ دەيدۇ، ھەتتا ھايات بار ھازىر، كېلىدۇ دەيدىغان مۇشۇنداق خۇراپىي ئەقىدىچۇ بار. بۇ تۈپتىن نېمە؟ ئىسلام دىنىمىزنىڭكى ئەقىدىسىگە بۇ تۈپتىن خاتا. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ما گەپنى قىلىشنىڭ ئۆزى، مانا ھازىر دېگىنىمىزدەك، يا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللا تائالا بۇ ئۆزىنىڭكى ھەممە پەيغەمبەر كاتتا ئىكەنلىكىنى بىلدۈرۈشتىن بۇرۇن ۋەھىي قىلىپ، ياكى بولمايدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى كەمتەر، تاۋازۇ قىلىپ، ئۆزى پەس تۇتۇپ مۇشۇنداق دېگەن بولۇشى مۇمكىن. ئەمما ھەقىقەتتە مانا نېمە ئۇ؟ مۇھەممەد ئەلەيھىسسالام ئەڭ كاتتا پەيغەمبەر دەيمىز. ئەمما كاتتا پەيغەمبەر دەپ تەئەسسۇبىيەت قىلىشقا بولمايدۇ. ما كاتتا دېدى دەپ ئانى ئىسلام دىنىمىزدا، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام كاتتا دەپ قالغان پەيغەمبەرنى ھاقارەتلەيدىغان، كەمسىتىدىغان، تۆۋەن كۆرىدىغان ئۇنداق ئىشنى چوق قىلمايمىز. ھەر بىر پەيغەمبەرنىڭكى ئاللا تائالا تەرەپتىن ئەۋەتكەن بىر پەيغەمبەر بولۇپ، ئۇنىڭكى ئالاھىدە بىر-بىرسىگە ئوخشىمايدىغان ئالاھىدىلىكىچۇ بار. ئۇ نېمە كىشىلەر ئۇ؟ ئۇلۇغ، ئادىل، ھۆرمەتلىك كىشىلەر. بۇ كىشىلەرنىڭ ئۆزى ئىنساننىڭ ئىچىدىكى ئەڭ كاتتا، ئەڭ ئۇلۇغ، ئەڭ شەرەپلىك، ئەڭ نېمە، ھۆرمەتلىك ئىنسانلار. بۇنىڭكى ئالدىغا ئۆتىدىغان، مەيلى تارىخ بويىچە ھەر قانداق پاراپىسور ياكى ئىمپېراتور ياكى خاقان بولسۇن ياكى باشقا بولسۇن، ئۇنىڭ ئالدىغا ئۆتىدىغان ھېچقانداق بىر مەخلۇقچۇ يوق. بىز مۇشۇنداق نېمە قىلىمىز؟ ئېتىقادچۇ قىلىمىز. ئۇنى تەئەسسۇپىيەت بىلەن، ماڭا سېنىڭ پەيغەمبىرىڭ مۇسا ئانداق دەپ، ئۇنى ۋەقە دەپ ئۇنداق قىلمايمىز. چۈنكى بىز نېمىگە؟ مانا ئاللا تائالا ئەۋەتكەن. كۇللۇن ئىندىرە. مانا كۇللۇن ئامەنە بىللاھى. ھەممە ئاللا تائالا مانا ھەممە پەيغەمبەرگە بىز نېمە قىلىمىز؟ ئاللا ئەۋەتكەن پەيغەمبەرگە ئىمان ئېيتىمىز، ھەممىسىگە ئىمان ئېيتىمىز. ھەممىسى ھۆرمەتلەيمىز، ئۇلۇغلايمىز. پەيغەمبەرنىڭكى ئاشۇ شەنىگە، ئەھۋالىغا زىت بولغان يەھۇدىي ناسارالاردەك ئاشۇنداق دېگەندەك، ئۇنداق گەپنى بىزچۇ دېمەيمىز. ئۇنداق ئېتىقادچۇ قىلمايمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.